wake up to my family waiting for them. عرفت كلنا نهمنا وحدت بالجو هزنا عبيت أبسطت عدي صدقنا كان خارج سلطت كانت يدينا نوران ما زنت بكيسا نغلو تعقوف كتسكن كتكئ كسارة نعلوف ما زنت بكيسا نغلو تعقوف بغلتو كله قصاتك كمنا يا دماتك نغلو تترنك كتاتك بايتا ولدونا أمازن الصاتك حلنا نكتو أمازن نكتو سلام كلهم معكنكم مدام هاتن كاتاتل فرات عزتنا كمي علىكم كمي كنيكم امباركس كم تتفلطوا زحلفه 3 ساعمنتي እቲ ዝዓበናሉን ልምድን ምስ ዘለናዮ ምዕራብ ዓለም ከመይ ጌርና ሳኒና ነበር ብዝብል ኣርእስቲ ብ3 ሳምንት ዝኸይድ መደባት ጌርና ነርና ሎሚ ምሻት ከዓ ስደትን ዕድላትን መቸም ስደት ሕማቅ ጥራይ ዘይኮነ ብዙሕ ጽቡቕ ነገር ስለ ዘለዎ ሎሚ ምሸት ምስ ሓውና ኣተታደሰ ዕቑቢት ከምኡውን ኣጋይሽ ኣሕዋትና መፅኦም ኣለዉ ሎሚ ሪኢኹሞም ኣይትፈልጡን ኢኹም ሓጎስ ተስፋይ ሳልሕ ከምኡውን መርትዓት ቤትየል ሓፍትና እውን ብድሕሪት ኣላ እዞም ሕማትና እዚኦም ኣብ መሪሕነትን ርእሰ ርክበትን ትምህርቲ ወሲዶም ኣብቲ ንሶም ዝተምሃረሉ ከዓ እንታይ ከሲቦም እንታይ ረቢሖም ኣብ ሂወቶም ከንታይ ጠቒሞም ብዝብል ይህን ክንብል ክነምሲና ቃል ሓመፀኹም ኣጋይሽና ከመይ ኣለኹም ወርቂ ሰላም ጽናሕኩም ሰላም ጽባቕ በሎ ሓደ ባሕተ ኣጋይሽና ነተዓዘብትና መቸም ንእሽተይ መላለይ መእተው ዝኸውን ኣሽማትኩም ኣብይኹም ትቕመጡ እንታይ ከትገብሩ ንእሽተይ ኣላልዮም እስከ ናባኹም الرأي تردش جمر سلام كلكم أولاد محسن كمون سمعنا ذلهم أنا قادرجا زود جزاء جن تحدث أسقطهم يبحث أو هولندي زنبر مالتي درجة 4 هنجلن عمتاب أوروبا غير له كابزم الجوك إذ ما يزلوها غير يوم دك مالتي سلذي بحث كيروزي بالهذا. سلام أونا نابها قبله. هاي صالح علي بحال عبشو دني زغمت almost شومان تعمت أكبر غير لهم كابيترا هبزوات سوقا نوحيو كدشن شعتان يوتي كابيترا حجي عبشو دن كابزاتو جن كباب شومان تعمت يخون لازم مثل ما حتى نقول غاب تعمي نمسجن لازم عدل لازمكم عليه thank you حاجة حاونا هذا يا أنا حاجة تسباي بحال أبغى أقرأ شو ودنا نبر أبغى أتراه بزود كلامك نوح كثير الله يتشحن شو من تاني وقت أو شو ودنا كذا مثلا شو بشتغل من كثير لهم أبغى هذا عالم على تاول من أمريكا بصراحة ما تمر كا أنا برا لهم على ده زي أني لينكس تزعلهم كمان في مسكين أني لا ما راح يحطنا متى حطنا سلام كلكم مرعات أب تزاري بحال أب سدت كبدوت كبيرترا مالتي 5 عامت كيرة أب يوكي كأني 4 عامت كيرة أب برمنغهام زبار عدي أمد بعد حدارن عدي حد والآن كأي thank you يا أني لا أدمنا أخبركم بمساكم شماغلات مهزن كمون تعزز مهزن فلبي كمسكنكم يزفتون الحقي دست بالمشهد كم نمسي عبيد حاوينا بخايا فبلو
الراي ثانك يو سلامينو سلام أبلات ماتن كم يكنيهم دحن دغنيهم كمزي حفتنا سلام زولتو أب زحلفو سامنتات بزعبا سدات مستي دحر بايتنا بزح كمهرنا قنيم مالتي لما عنتغاني أو أنت وجودنا خنعلنا عقبيت عندي خاب شودن أنا ون لما عنتي شودن يا وانت أختو ست مسلني خاب شودن بزحنا لنا ስለዚ ምስ ዞም ኣሕዋትና ኣጋይሽና ኮንና ብዛዕባ ስደትን ኣወንታዊ ጎድንታቱን ክንርኢ ኢና ኣብ ዝገጠመና ገለ ማለት እዩ ስለዚ ንስኻትኩም ከዓኒ ብኦንላይን ፅንሕ ኢልና እውን ናይ ቴሌፎን ዕድል ክንገብረልኩም ኢና ሓሳባትኩም ዝገጠመኩም ፅቡቕ ነገር ኣወንታዊ ዋላ እውን ሕቶ እንተልይኩም ወይ እውን ክተካፈሉ ክትምልኡ እንተደሊኹም ክትድውሉ ትኽእሉ ኢኹም ናይ ቴሌፎን መስመር ክግበረልኩም እዩ ምክትታልኩም ከዓ ንዕድም ማለት እዩ ግርም እሞ ጉዳይና ክንጅምር ኢና ብሓፈሻ ታርእስቲ ስደትን ዕድላቱን እያ ትብል ዳይሬክትሊ ክንጅምራ ኢና ማለት እዩ ስደት ስዲ እዩ ስደት ሽግር ገለ ኹምታት እዩ ዝበሃል ማለት እዩ ስደት ዕድል ኣለዎ ድዩ ስደት ብዕድል ክግለጽ ይከኣል ድዩ ብወዲ ዓለደ ክጅምር سكود علينا اوكي يغني لي عقامينا ምናልባት ታርስቲ ብፖዚቲቭ ማለት እቲ ትጽቡቕ ጎኒ ክንርኢ ስለ ዘለና ከም ሰባት ከዓ እቲ ጽቡቕ ጎኒ ክንጥምት ስለ ዘለና ኢና ስደትን ዕድላቱን ኢልናዮ ስለዚ ዕድል ኣሎ ድዩ ኣብ ስደት እንተልና መብዛሕትኡ ግዜ ዘየሎ እዩ ዝመስለና ግን ኣሎ ኢለ ዝኣምን ምናልባት ብዙሓት እውን ከም ዘሎ ይኣምኑ ይኾኑ ስለዚ ብሓፈሻ ስደት ክበሃል ከሎ ካበይ ናበይ እዩ ብዝተፈላለየ ምክንያት ሰብ ክስደድ ይኽእል እዩ ብትምህርቲ ክኸውን ይኽእል ብስራሕ ክኸውን ይኽእል ብኹናት ክኸውን ይኽእል ወይ ቦታ ምቕያር ወይ ከዓ ናቹራል ዲዛስተር ማለት እዩ ዝተፈላለዩ ማለት እዩ ዝተፈላለዩ ፀገማት ክኸውን ይኽእል እዩ ግን በቲ ይኹን በቲ ክትወፅእ ከለኻ ካብቲ ንስኻ ዘለኻዮ ቦታ ምናልባት ካብ ሃገር ናብ ሃገር ጥራይ ዘይኮነ ኣብ ውሽጢ ዓዲ እውን ስደት ኣለ እዩ ካብ ቦታ ናብ ቦታ እውን ክትስደድ ትኽእል ኢኻ ማለት እዩ ስለዚ ሕጂ ስደት ብሓፈሻ ስፍሕ ዝበለ እዩ ክንሪኦ ከለና ግን ሓፈሻዊ ከም ኤርትራዊ ዘይኮነስ መጀመርያ በቶም ሓፈሻዊ ብኩሉ ዓለም ለኻዊ ዝኾነ ኣብ ስደት እንታይ ዕድላት እዮም ዘለዉ ዝብል ክዛረብ ክፍትን ማለት እዩ ሕጂ እቶም ዕድላት እንታይ እዮም ሓደ እታ ናይ መጀመርያ ንወስዳ ቋንቋ ንኣብነት ስለዚ ሓንቲ ቋንቋ ትኽእል ፀኒሕካ ካልእ ተወሳኺ ቋንቋ ክትመሃር ክትግደድ ኢኻ ማለት እዩ ስለዚ ክትመሃር ከለኻ ወይ ሓድሽ ቋንቋ ትፈልጥ ከለኻ ካልእ ምስኡ ተተሓሒዙ ዝመፅእ ናይ ኣተሓሳስባ ለውጢ ክህሉ እዩ ማለት እዩ ምስኡ ዝኸይድ ባህሊ ኣሎ እዚ እውን ካብ ሓደ ባህሊ ናብ ካልእ ባህሊ ማለት እዩ ሕጂ ባህሊ ክንብል ከለና ዋላ ካብ ገጠር ናብ ከተማ ካብ ከተማ ናብ ገጠር ወይ ካብ ሓደ ሃገር ናብ ካልእ ሃገር ክኸውን ይኽእል እዩ ማለት እዩ እቲ ባህሊ ሲ ይንእስን ይዓብን እምበር ካብ ሓንቲ ንእሽተይ ኤርያ ናብ ስፍሕ ዝበለ ክትከይድ ከለኻ ንባህሊ መዓት ለውጣት ኣሎ ማለት እዩ ስለዚ ሓደ ንሱ እውን ባህሊ ማለት እዩ ምስ ዝተፈላለየ ባህልታት ተራኸብ ብምህላውካ ሓደ ንሱ እውን ከም ሓደ ጥቕሚ እየ ዝሪኦ ማለት እዩ ካልእ ብሓፈሻ ትምህርቲ እውን ኣሎ ትምህርቲ ክንብል ከለና ካብ ዝነኣሰ ክሳብ ዝዓበየ ክሳብ ናይ ዩኒቨርሲቲ ሌቨል ክኸውን ይኽእል ማለት እዩ ትምህርቲ ንባዕሉ ሓደ ዕድል እዩ ማለት እዩ ንክትመሃር ዝፍጠረልካ ዕድል ኣሎ እዩ ክትስደድ ከለኻ ማለት እዩ ኣብ ስደት ዝመሃር ሰብ የለን ገለ ክንብል ንኽእል ኢና ግን ኣሎ እዩ ትምህርቲ ሲ ኣሎ እዩ እቶም ዕድላት ሲ ኣሎ እዮም ከመይ ትጥቀመሎም ይንበር ካልእ ንቕሓት እውን ኣሎ ኢለ እየ ዝኣምን ንቕሓት ክንብል ከለና ናይ ግድን ስለ ዝተምሃርካ ወይ ስለ ዝዓበኻ ገለ ዘይኮነ ግን ካብ ሓደ ሕብረተሰብ ኣብቲ ካልእ ሕብረተሰብ ትኸይድ ክሳብ ዝሃለኻ እቲ ናትካ ማይንድ ሴት ምስቶም ኣብቲ ሓደ ሕብረተሰብ ዝፀንሑኻ ማይንድ ሴት ወይ ኣተሓሳስባ ተሓዊሱ
ካልእ ዓይነት ንቕሓት እዩ ዝፈጥረልካ ማለት እዩ ንቕሓት ምህዞ ዝተፈላለዩ ሓድሽ ነገር ናይ ምርካብ ዕድል ኣሎ ማለት እዩ ካልእ እውን ስራሕ እውን ኣሎ እዩ ናይ ስራሕ ዕድል ወይ ካልእ ናይ ኢኮኖሚ ገለ ክኾን ይኽእል ምህዞ እውን ምስ ንቕሓት ተተሓሒዙ ዝኸይድ ማለት እዩ እዚኦም ኣለዉ እዮም ኢንዲቴይል ከይዘርዘርክዎም ብሓፈሻ እዚኦም ካብቶም ኣለዉ ዝብሎም ዕድላት ናይ ስደት እዮም ማለት እዩ ናተይ ብሕፅር ዝበለ ክገልፆ ከለኹ ነዚ መስል ምናልባት እዞም ምሳይ ዘለዉ ኣሕዋት ከዓ ዝያዳ ዓሙቕ ኣቢሎም ወይ እንዳወሰኽሉ ወይ ዝያዳ እንዳስፍሕዎ ክኸዱ ይኽእሉ እዮም ንግዜኡ ግን እዚአን ከም መበገሲ ዝሓዝክወን ማለት እዩ ካብ ስደት ወይ ከዓ ኣብ ስደት ዝፍጠር ዕድላት ነዚኦም ይመስሉ ክብል ይደሊ ማለት እዩ ቴንኪዩ ወዲ ዓሊኖ የቕኒልና ብጣዕሚ ኣነ እውን ዝሰማዓሉ እዩ እስከ ናብ መርዓት ኣብ ክሓልፍ ንሱ ክሰፍሕ ይኽእል ወይ ካልእ ዘይረኣናይ ኣንግል ክኾን ይኽእል ዕድላቱ ማለት እዩ ኣብ ስደት ዘሎ ኦፖርቹኒቲ ወይ ዕድላት ከመይ ክትገልፅዮ ትኽእሊ ወይ ኣሎ ድዩ ብመሰረቱ ኸ ክግለፅ ይከኣል ድዩ ከም ዕድል ኢልካ ክትሪኦ ይከኣል ድዩ ያ ቴንኪዩ ዕድል ብጣዕሚ ፅቡቕ ዝኾነ ዕድል ኣሎ እዩ ፅቡቕ ጥራይ ዘይኮነ ከማን ቅኑዕ ዝኾነ ከዓ ዕድላት ኣሎ እዩ ኣነ ብገዛ ርእሰይ ካብቲ ውሽጠይ ዘሎ ዕድላት ዝረኸብክዎ ክዛረብ እንተደኣ ኮይነ ናይ ውሽጣዊ ማለተይ እቲ ብውሽጠይ ዘሎ መን ምዃነይ እንታይ ክገብር ኣብዛ ምድሪ ተፈጢረ ንምንታይ ዕላማ እንታይ ኣበርኪተ ክሓልፍ ኣለኒ ዝብል ናይ ውሽጣዊ ሕቶታት ከም ሰብ ኮይነ ክነብር ኣብዛ ምድሪ ኣኽኢልኒ እዩ ማለት እዩ ስለዚ ካብ ዝዓቢ ዕድል ከዓ የለን ልዕሊ ኩሉ ከዓኒ ሰብ ከም ድኸውን ማለተይ እቲ ናይ ደቂ ሰብ ተዓሚፅናዮ ዝነበርና ሞ ኣልና ከም ደቂ ሰብ ኮይና ንገዛእ ርእስና ከይነበርና ንገዛእ ደቂ ሰባት ክንነብሮ ዝፀናሕና ስቶፕ ክንገብሮ ተኻኢሉ ማለት እዩ ስቶፕ ገይረዮ ሕጂ ዝወፅሎ ዘለኹ ከም ሰብ ኮይነ ኣነ ከም መርዓታ ኮይነ ክነብር እግዚኣብሔር ዝሃበኒ ኣብ ልዕለይ እንታይ እዩ እንታይ ከ ኣብዛ ምድሪ ኣቐሚጠ ክሓልፍ ኣለኒ ዝብል ብዙሓት ስንክሳራት ተፈቲሖምለይ ማለት እዩ ስለዚ ኣብ ውሽጢ ዘሎ ተውብኻ ተደጉሉ ዝነበረ ንክወፅእ ዝገብር ዕድል ኮይኑ ረኺበዮ ካልኣይ ምስ ሰብ ዝኾኑ ኣላሊኒ ሰብ ኮይነስ ምስ ሰብ ከዓ ከምቲ ሎ ኦፍ ኣትራክሽን ንብሎ ሕጊ ስሕበት ምስ ሰባት ኣላሊኒ ማለት እዩ ምስ ሰባት ምልላይ ከዓ ዝጠዓመ ከም ዝኾነ ተረዲአ እንደገና እውን ኣብ ምድሪ ክነብር ከም ዘለኒ ከዓ በሪህለ እዩ ኣብ ምድሪ ምንባር ከዓ ዝጠዓመን ዝበለፀን ኮይኑ ረኺበዮ ማለት እዩ ብዙሕ እውን እቲ መፍትሒ ዘይነበሮ ፀገማትና መፍትሒ ከም ዘለዎ ከዓ ተረዲአ ማለተይ ብዝተፈላለየ እቲ ኢንቫይሮንመንታል ዝሃበና ንዕኡ ደድሊ ወሲድና የደድሊ ከዓ ክነግዕዞ ወይ ድማ ክንግድፎ ከም ዘለና ተረዲአ ኣብዚ ከዓኒ የድምዕን ኣለኹ ማለት እዩ ኣብ ዙርያ ካዲ ኣብ ክትሪኦ ተድምዕ ማለት እዩ ስለዚ ስደት መክሰብ እዩ ልክዕ ከምቲ ኔጌቲቭ ሳይድ ዘለዎስ ፖዚቲቭ ኣለዎ እዩ ዝርዳእን ነገር እንተሃልዩ ኣብ ቤት ማእሰርቲ ኮይንካ እውን ብዙሕ ክትፍታሕ ከም ትኽእል ማለተይ ልዕሊ ቤት ማእሰርቲ ክትዘልል ከም ትኽእል እዩ ዝርዳእን ስለዚ ኣብ ስደት ኮይንካ ልዕሊ ስደት ክንሳፍፍ ከም ዝኽእል እየ ዝርዳእ ማለት እዩ ስለዚ ነፍሲ ወከፍ ሰብ ከዓኒ ገዛእ ርእሱ ክፍትሽ ኣብቲ መረረ ዘለዎ ሲ በቃ ትደምቀሉ ትበርሃሉ ትልምልመሉ ባይታ ከም ዘሎ ክርዳእ ይፈቱ ማለት እዩ ብሕፅር ዝበለ ነዚ ይመስል መብርሂታተይ ቴንኪዩ ብጣዕሚ የቐኒልና ዓበይቲ ሓሳባት ይኸልዕልክ ዘለኽ ፅንሕ ኢለ ክምለሶም ገለገለ ዘይበርህሉ ኣለዉ ወላ እውን ንሰማዕትና ክበርህሎም ዘለዎም ባዕሎም ተሓይቶሞም ድሓን ግን ወላ ናይ ዘይበርሃለ ኣሎ ፅንሕ ኢልና ክንምለሶ ተስፋ ገብር ሕጂ ናብ ሓጉሻ ክሓልፍ ኣብ ሓጎስ ማለት እዩ ያ ቴንኪዩ ማለት ኩሉ ተዛሪብኩሞ እንዲኹም ናይ ስደት ምሻሉ ኩሉ ነገር ኔጋቲቭ ኣለዎ ፖዚቲቭ ኣለዎ ሕጂ ግን ኣብቲ ፖዚቲቭ ተስለኹነተ ዕላልና ብዛዕባ ፖዚቲቭ ንኻ ንዕድል ማለት እዩ እቲ ስደት ሲ ዓንተ በኹን ምሳሌ ሳሊሕ ዝበሎ ብዙሕ ዕድላት ኣለዎ እዩ ምክንያቱ ሓደ ሰብ ኣብ ሓንቲ በዓቲ እንተረኣ ዝነብር ሃልዩ ኮይኑ ኣብታ ሓንቲ በዓቲ ኣየር ከም ዘሎ ፀሓይ ከም ዘሎ ኩሉ ነገርቲ ናይ ምድሪ መቐረት
يو زي فري زجمر كابتا بعت انت زي وصيغن ولا حتى نقدر مقارتها يستمعرني مالتي لك احنا اب سدت وصينا حتى هاجرنا نبلو وصينا كال بحري كال قانقا كال حبرتسب كم زلو كنمهار كينا لنا ማለት انا بقول كيسي اب ብዙ حالات يخيده ግን ብዙሕ ሰብ ከም ዘሎ ብዙሕ ዓይነት ባህሊ ከም ዘሎ ብዙሕ ዓይነት ቋንቋ ከም ዘሎ ግን ወላዳ ብቋንቋ ብባህሊ ብኻል ብኣነባብራ እንፈላለ እምበር እቲ መሰረት ሰብ ዘብለካ ውሽጣዊ ባህርያት ወዲ ሰብ ግን ሓደ ምዃንና እዩ ንዓይቲ ቀንዲ ተማሂረ እየ ዝብሎ ሰብሲ ብዘየገድስ እንታይ ይኣምን እንታይ ዓይነት ቋንቋ ይዛረብ سب مخان سب زبلوا حلنا ود سب كما يلقى معرض كما يسب مخانو تماهير لهم مالتي قبل وخا ابزعد مش مزاحن فانا بنتا اتي قانقا بتخال عن تمرتي اتريس انا سنتك خون كم زدلس رأخ سرع تك خون كم زلنسي بقى رأي مفسر رأسي تماهير لهم مالتي جيتي رأي برأي نخنبر برأي تماريح نخنبر سي حدا مخسب حسيب الله زي جي من الباتات تنور كوباتا اي كروخ بني رخون خيري ابزي بوتا زي مسمى تاخوغن بقى مدباتك سر تمرتي تماهيرها بتي رأي زي حنصوص كو مسرت كا خيب كا كي إلى اللخ مالتي زي كا بايت راح يكون خا أبدك أي ون إذا أنا رخيبي يزول خص بستغل مثلا دك إكره وها أخي لو معلو مالتي سلازيس ناي سدت تغني بزحي أنا ما بزح نزاره ولا نخيرنا بحفشاجن أتي بقى سب كينسي بقى أتي حرناتي بقى أنا كم يكنبر كم زدلي بعد المريضة كنبر كم زلني زعمت مهير اللخ مالتي يغني لنا حبشة ملسك بلينا بخاون مخنياتو زاسب صغيتكم لكم نود عليكم تحيش مبر أبرتعكم لنا لكم مرعت أبن حبشان مسكين ناب يعتقي ناب تدش كحل في حجي أنا لعبة ددي حرها أنا بكور جن صبوا قال يسمى له أنا ونبتاناي ودع على الصالح إذا حسكون تأكل أنت نخيفون إن مسفح مارتي تخالف ناي مرعى تعبنا حوسنا تدحركن وتصل خلينا جن كمتي كل جالسكم لهم تجدي بسب وجه إلا ما يتكلم تودع على زوله أبسدت مسيله كاوت أجن نتزول عدلات تتقملي نسينا نزارب زلنا ما يتكاوت تسدد ناسي أبتزنا غروسة رخبة زي أبتزنا غروبة تزنبر تعدلات مرخبة جن عدلات جديفو يسدد له سلازي نتي عبوت أخلو زي رخبة نعو كركب عدلات يقاط ما يمالي كما تتقوم لي هجي حدث لا يقوم قايما أنا عدي كله هو لنبرت نحنت قانقا تقرنيا وي أب أستحصرت نيرات خون مسوات سحاجن كابسولان جميع عرب الله خبكالي جميع كاتليان الله جرمان الله بوتو مايتي قانقا تاتون تفلت سلازي قانقا مفلان نرسو هذا هافتي مالتي كالون درجات مرتحوي تمرتو زي ودا انتو قينو وصيو عبتز مسالون نتي زغاطو معدل تطقيمون بتزنا ورخات صلخلي كاون العلون عبت معرابا اوروبا معراب زلنا زحاش عدلات الله ماكي بغبرون عبزي امونغون الله ماكي نفطم تعدلاتهم تطقملو عبتي زنبرو سلستخلفه مالتي لازم مرتنيرو مصيو نتي عدلات زغاطو تطقيمو قانقا صنيعو حبتاتا صنيعو بو خمعبلو بزحات نرئ لنا تراي كمي نتقملو نتي زغاط من عدلي بدكم تراي عدلي بلنا انتلك حصي خايل هاغن بعل خايها نتعدل كوبتر زلكا كالو نايسرح عدلات ونالهم بزحات كيلاتات له سلازي نتز نبرم عقمي كلت عبتز نبرو تقوملو ايكالون ግን مسوچو عدلات نروح مالتي سلازي تراي تنتي بوتاتو واحد كا تقبلكا قانقا خيلكا نتحكتا تخيلكا عدلات نخبتلكا ايمو فلات معول عالم بحال كم مصانا عبسات بزح عدلات الله استاك كتنكفل بعبيو حات بحال زبلوا اجي بناتي وغن كريو كله ولا كلاتكم زغلسكم انا بنبر كله تصيب زواله بودان تقول مسوت اخو جنب بفلا اوروب ابز مصخلو لحلي كاب استفال 100 هاجرات زخونو احزاب اب حنت ختمه بسلام بحق خنبر كله
إزي عبء عددين مفلاطو مالتي نايت حساس بالو تتجبر مناطق أبسبي بوتان يركع مسوات عاجن مزاي تفطم ببحلهم بلومدهم بخبرهم فتسينكا زي تفطم لنبركا كمي يركع حبيركا تنبر تراداد يركع تنبر زون المفلاطو نايت حساس بالو تنخد جبر نقحات خاخت عبون عبء عدل يزون فتسينكا تحاسبو زي تقلب مع دوغين كامو زي انتراك تنكف لحراب تناي عبر استمتعوا مزلو خمت مؤتوا من السلام زبلتو تي نحنا ونرخبنا زلنا حد المالك نسود حتى عطوا إذا حجي عبد الحشر وان رخبنا زلنا حد الون كلاتنا ون كم تي مؤتوا استقلسة كاب حادو بوتا مسينا سلزلنا أو رخبنا زلنا حد بصفي وكنا زعربون خلامو يانا اللي قام. Thank you. أي تخالكم أي تخالكم نبزغت زيادة عمق زبالة قدمي مخادنا سلام كتقول سنيحة أنا وانكم مسكر زغل بحساب سلسة بهارنا مالتي أب ليدرشيب رئيس رخبت كمون قلينا مرعان معبايا قول عن تماهيرنا هنا مالتي أب أنا انترناشنال ترينينج سنتر قدمي ادخال عدل بزي قدس مالتي قدمي نزل عينت نزل خنت قصد سنحنات مرت مساعدنا كم زدم خونه اتي تهبو مجلسي كم زدم خونه نيرو سدة عدلاتن سي كم حجة تبلو زلهم دم بالكم دس زبالو قدم خيلي كوكم خيلي وين بيلا خوكم مالس كم رعت تسحق الله هاي مغنن بتصيم هاي مغنن إذا حدا بعلوس بحق أبعد بقاوي سلازي كالق عينت مجلس انتجيرو كالق سب أبزين إحنا استمهرنا ويا بكالق تمرت انت زي وسيدس أي تجاجن ويا تجاجتن مالتي إذا حجز ملص زلنا نخن ملصي حوي صلوا على اللو مالتي زي وصلنا تمرتي يا بتعمي صلوا له معناته حنساب سي ماس انتاي بحال له همزي ماي زرباسي تمرت بقانقا خانا بلبخا بخال قانقا سزارب كاغن ابرس خاي بحالمش قانقا انا سلستمهرنا يا بلبنا يسري حج ابل بحاس تسريت كخ تردي كاستنبر لها مالتي حج مم كنبر سلجمركو رد خزارب خاي يقلل لي مالتي ስለዚህ ማለት بتعمي تي انا سنتر تريننج استمهرنا يسي بتعمي تقيمنا اتليست بقى مش عارف خمتي بوشت كوشتنا خنزارب شيء حجزني ازبل انا نعيب بقولك اسك ود علم مرخان يركا عبدي حج خاصتي الممرخه مالتي استيل ممرك الله حات مهرايون سني 5 سنه مالتي كابتي بس زدنا مالتي ناتكا خي قرب فعفع بلد ويلك مخنا تسامع نغاويس نحنا طرحنا نسامع على زي حسب እንታይ ዝበሃል ሓቂ ንምዝራብ ከምዚ ምናልባት ኩላትና በብውልቅና ነብስኻ ንምርካብ ንምዕባይ ወይ ገለ ትፅዕሮ ነገር ኣለ እዩ ኩሉ ግዜ ካብ ናብን ስደት ክትወፅእ ከለኻ ምስቲ ዘጋጥም ኩነታት ገለ ክትሪኦ ከለኻ ማለት እዩ ብሓፂሩ ግን ሓቂ ንምዝራብ እዚ ዝያዳ ስደት ዕድል ከም ዘለዎ زيادة زفلتكو أبزي سيلف ديسكفر ورأس رغبت كان سبعي أنون أبزي أنا إنترناشنال سنتر كمهار مسجمركي زيادة خرد عن جميل بفلاي قدار من الوقت حجي نزي أبزي زعزبنا زلو سب كان زي مشالو غان كيكونو منبر سدات سدي قال زبلسي بفتصم فلاي مهارات مرتسي ما مرأخ ليلوس كابت زي سامع عليه تايزبل opportunities سنبر بقى إن شاء الله حماق زبهال ويكا نيجاتيف زبهال نجار سيلنا بعالم وي قلي زبل سلازي حماق عدل يلان ويكم حماق عدل لنا نقطر نزي I think سدات سي حماق عدل يقلينا نقول كن حماق عدل زبهال يلان يزبل أبو ديسكاري زيارات سبع علوماتي تزمهارو دسيب لاني كن opportunity يوم يزبلون توم شجرات سي ناتكا كانوا معطوا زخفتوا دامبر بقى شجر زبال سي كم زي اللي حساب مالي سلازي زيادة أنا كمان أبزي تمركز مساعته خيو زيادة خردان جميل ولا دا أكاديميكالي مهار ولا
سبات كمهر دا يفتن ممر دا يكون نبعلي مبر زيادة ممر كلهون نبعلي زيادة كمهارن كعبن كمزقبانسي زيادة يخبرلت كيلا مالت لازي زر سرق بدزي بحافشة نستمارن زي تمارن أكاديميكال مالته زي فليو سلازي زيادة نخلنا هذا عين الحساب في اللعب سدتن عدلاتن زبلسي كلمة زر سرقبت ربطانيا عناون كم سبي نتوم زي كاتو مشجرات راي كتوكر متقدم كيلة حسب مالتي سلازي عناون استفاد حسابي معلوني أقدم مزحتوسي كلمة سرقبت نمهارين تدخون زيادة أبتم نيجاتيف زخون نجارات متوكر كوني ريخون I don't know قل بزيادة تزعبه نفسي كركب أب جمرة لزلخ وانجن زيادة زم عدلاتهم بر شجرات أي رأيين يمزلوا في لابس كذا مالتي سلازي بتعامل بزعقاتامي ني أنا international training center مسجانا يكرر بدل مالتي thank you يغني لنا تعلينو thank you نبتديش كم لسه بتحدى نوح سلاز جبر كابتي أوروبا مالتي قال من أساس سلاز خان كأنا سوا عندين سان شعتني بس كتتمرتي اللي بتمهراي مهلاو مالت كم يجري تمهر زمسك مخا بزحب هر سرخبت قال سبعات مسكربكا أيسف شو كان انتهي يزدفعك أنا كويش إنه كاي تردش يج إنه سبعة كوينس كم هذه اللي أبصراحة تون اللحن أبعد تون اللحن والدي أنت من يزدفعك أنتهي كتمهر أنتهي تمهر لا بحق دي يقربني والدي كمزي ودع على الزبالو اتنا أكاديمية تمرتي أنا وناب حاجة كله تمهيري نير مايتي كم أكاديمية تمرت مارتي عبد جون نوع حمتات سري حويا أنا أكاديمية تمرتو نكافر نير خونا بستفعل ليه قل بفلاي زي من إسي ولدو مصر أخو مارتي بفلاي زي عبزي تمرتنا عنا عبراو ست ألام أكل كم أتي خام تتبلني أخليلو ممر أخليلو تخالي تعدي مسمسة مسمع كو مالتي هذا من إسي ودي مالتي ودي سالساتا مسمع كو نفسي تنكفون مهنياتو أنا زيري أوز نبركو ويكالو زيري أوز نبرو عالمنا عقاتي مزولة سجماتي لون 10 عامات ما بستف على ده مثلنا عتاتا كايدو لك عبو فلاسفة خوي نترأيني شعو كمهر يمسبلا أنا أبو خلقو بوش تماي أي تدالو خلون أبتي مدام نركا حصاول كنجمري نامسولكم أنا حتى حكيتاش أخنجمر سولكم أنا قدامي كمزجبي ده مالي بوشتاي تدريب بوشتاي وصيتي مري حسبكم وحاسبوا له تداليل لكم ده حد مساعته خجن انت اتعذبه حدا بعبي ممهر لنا صالح ابعد اختم مع كلها نا اكاديمي تمرتي كم باب درجه ختمها باب درجه ما يتحقق قدامي كراي سالسين دبل كا حساب يونيفرسيتي غربان تخيل حكي باب درجه هاي ابي تمرتني انا حبراو سوق انا ما اكل جن نخلي دكتور زلو وديو بروفيسور زلو وديو عسر خلطة زودو دي ولا صحيفنا عم بيبون زي كالمالي ترى كم سب تا فتعرض هابو مروحيزو كم سب مساعته كم زعين الديل على الليلة مالي معناته رئيس رخبة البحر أبزخون أكاديمية وتمرت بفولي رئيس رخبة رايد البحر تمرت دارجة أي فدتني يعني أبزخون مالي أبزخون بخالق موياتات يسوتو نمبر بفلاي رئيس رخبة تبهل بخمو سلطينة بخمو معارض وسيلة زبل أي سمحكم عبد نوع عمتات سحكم سمحكم ما يمسكن حجي مسرع هو لك مجمع يسب تا أخليل زبل أنتايو زي عالمنا دول كل تجمعاتن شجراتن زي السب عبزي بوتو كوك بمبالي حجي واشتهات حسب كلها حق إلى مالتي أب عبد خونا له مالتي ديك سدد يبولن مالتي دي أبزي بوتو كلها أبتي عدل زرح ولو ولا عبوتو خوينون على أبيسي عد خلها ممر تكون كا ممر تكون لك ممر كون كا جنس عربا ينتر أمديبهم ها عبزي بوتا خلها مالتي
ወዲ ዓሊ ሎ ብዛዕባ ምስክርና ዓይማይቲ ከም ዒድሞ ንእሽተይ ንዓይ ካልእ ዓሊ ዒድመይ ብኡ ክዛረብ ካልኦት እውን ንወዲ ዓሊ ዝመስሉ ማለት እዩ ሕጂ በቲ ሞይኡ መምህር ናይ ቁፅሪ ናይ ማትማቲክስ እዩ ውህቦቱ እውን ከምኡ ማለት እዩ ሕጂ ኣነ ክመሃር ከለኹ ኣካዳሚ ከምኣቶም ዓይነት መምሃራን ኣይኮነን ዝምህሩና ነይሮም እንታይ ደኣ ተመዲቦም መፁ ናይ ባሕቂ ውህቦቶም ድዩ ዝምባሊኦም ድዩ ይኮነን ተቆፂሮም እዮም ዝመፁ ራይ ምሂሮም ከይኮኑ ስለዚ ከምዚ ዓይነት ግን ናይ ባሕቂ ሓቂ ኢለ ናይ ኣኽሊሉ ዝበፅሖ መደምደምታሲ ሰባት ኣብቲ ግቡእ ቦትኦም ኮፍ ተዝብሉ ዝኾነ ፀገማት ናይ ዓለምና ምተፈትሐ ኢሉ ዕቁቢት መምህር ኢኻ መምህር ትኸውን ዶክተር ናይ እንተኮይኑ ናይ ምንታይ ዶክተር እዩ ኣብታ ስርሑ ማለት እዩ ከቃምም እንተኮይኑ ከቃምም ኣለዎ ናይ ሕርሻ እንተኮይኑ ናይ ሕርሻ ክገብር ኣለዎ እንተዘይኮነ ግን ከምዚ ዝርአ ዘሎ ኩላትኩም ትሪእዎ ኩሉ ኣብ ኩሉ እዩ ዝፅዕም ማለት እዩ ኣብ ኩሉ ይኣቱ ስለዚ እዚ ምስ ረኣኹ እንታይ ከዓ ኢሉ ሰብ ርእሱ ከይረኸበ ሓንቲ ክገብር ኣይክእልን ርእሱ ዘይረኸበ ሰብሲ ከመይ ገይሩ እሞ ሰባት ክምህር ምስ በለኻ ኣተሓሳሲቡኒ ሓቂ ኢሉ ርእስኻ ከይረኸብካሲ ከመይ ጌርካ ኢኻ ንሰብ ሞ ክትምህር ስለዚ መጀመርያ ነቲ ኣብ ውሽጥና ዘሎ ብልሓትና ፈሊጥና ውህበትና እንታይ እዩ ኢልና ረኣይና ምስ ሓንፀፅና ኢና ለካ እዚ ርእሰ ረኸ ዝበሃል ኣትዮ ማለት እዩ ከም ትምህርቲ እቲ ዝገረመኒ ከዓ ዝተፈላለየ ዕድመ ዘለና ማለት እዩ ካብ ደቂ 20 ጀሚርካ ክሳብ ኣነ ወዲ 70 ማለት እዩ ስለዚ ኣብኡ ምስ ኣተኹን ልክዕ ከም ንእሽተይ እዩ ምስ ኣቶም ማለት እዩ ተተሓሳስባሲ ኩሉ እቲ ኣእምሮኻስ ንእሽተይ ኣብ ኣካዳማዊ ትምህርቲ ዝኸይድ ዕድላቱ ናይ ትረክብን እያ ብዕድመው ናይ ክእትውኻን እያ ኣብዚ ግን ኩሉ ይኣትዎ ንኩሉ ዝሓቆፍ እዩ ብዘይገድስ ናይ ኣካዳማዊ ደረጃኻ እንታይ ደኣ ውሽጣዊ ዓቕምኻ ዝብርብር እዩ ማለት እዩ ስለዚ ኩሉ ሰብ ምስ ፈለጠ ብልሓካ ትፈልጥ እዋ ፈጣሪ ዝሃበካ ውህበት ኣለካ ውሽጥኻ ማለት እዩ ትፈልጥ ካብኡ ተበጊስካ መገድኻ ትሕንፅፅ ስለዚ እዚታት እዩ ዝያዳ ስሒቡኒ እሞ ሓሲበሉ ከይብለካ ኣይትሕስበኒ ኣይሓሰብኩሉን ግን ምስ ሰማዕክዎ ልበይ ተንኪፉን ብውሽጢ ልበይ ዝመፀ ግብረ መልሲ እምበር እቲ ሓንጎለይ ተዝኸውን ኣይምተቐበሎት ሓንጎለይ ሞ ተባኢሱኒ ከመይ ጌርካ ስኻሲ ምስ በዓል ዕቑቢት ምስ በዓል ሓጎስ ክትምሃር ኣንተ ዓብያኻ እንዲኻ ተፀሊልካ ዲኻ ኢሉኒ እቲ ሓንጎለይ ግን እቲ ልበይ ግን ተባኢስዎ ኣብዚ ደረጃ በፂሐ ስለዚ ልክዕ ከምዚ ንሳቶም ኩላቶም ዝበልዎ እዚ ጎዲልና ከም ዘሎ ፈሊጠ እታ መልሲ ዝበልካያ ግን ቅድሚ ሕጂ እንተተሓተኒ ካልእ ዓይነት መልሲ ምሃብኩ ኣብዚ ኣነ ኣህጉራዊ ስልጠና ማእከል ምስ ኣተኹ ግን ካልእ ዓይነት ሰብን ካልእ ዓይነት ሰብ ምዃነይ ማለት እዩ ወዲ ሰብ ገዲፍካሲ ከም ሰብ ክሓስብ ጀሚረ ማለት እዩ እዛ ጉዳይ ክንኣትዋ ኢና እምበር ወላይ ጣዕኹም እዛ ጉዳይ ኩላትኩም ኣትኹማ ተንኪዩ ታድሽ ወሳወሩ ተዋእያ ኣታቲ ጥራይቶም ሕራይ ዝኸበርኩም ሰማዕትና ሎሚ ሓንቲ ስደትን ኣወንታዊ ዕድላትን ወይ ዕድላትን እያ ትብል ዘላ ማለት እዩ እዚ ኣብዚ ዘይኮነስ ዝነበርናዮ ገዲፍና ሕጂ ዘለናዮ ኢና ንዛረብ ዘለና ማለት እዩ ስለዚ ሕጂ ዘለና ረዲኢትና ንዛረብ ዘለና ተሰዲድና ኢና ገሊእና ተቐፂዕና ንኸውን ገሊእና ተኸቲርና ንኸውን ገሊእና ኩሉ ከከም ዝመፃኹሞ ወይ እውን ካብኡ ዝኸፍእ ገለ ዝመፃና ኢና ኣብዚ ዝፀናሐና ሕሉፍ ዕርቡን ናይ ቋንቋን ካልእን ኣይፀንሕን ስለዚ ሕጂ ንዕልል ኣለና ዳይሬክትሊ ትዕላልና እቲ ንዕልሎ ንሱ ይቲ ኣወንታ ገለ ክኸውን ማለት እዩ ምስ ዝረኸብናዮ ትምህርቲ ስለዚ ዝኾነ ኣብዚ ንዛረቦ ዘለና ከምዚ ኣነ ዝሓቶ ዘለኹ ሕቶ እንተልይኩም ናይ ምሕታት መሰልኩም ጠጠው ኣቢልና ናባኹም እዩ ዘሎ ትዕድል ናብ ኩሉ ሰብ ክበፅሕ ሸር ተጌርክሞ ዝበለፀ እዩ ማለት እዩ ሕራይ ክምለስ እየ ሕጂ ናብ መርዓተ ኣብን ናብ ሓጎስን ክምለስ እየ ንስኻትኩም ስለ ዝጀመርኩም እታ ኩናት ማለት እዩ ከም ሰብ ክነብር ከም ወዲ ሰብ ዘይኮነሲ ከም ሰብ ክነብር ከማን ጀሚረ ከይርስዓ ከምዚ ኢለ ሒዘ ፀኒሐ ማለት እዩ ዳርጋ ፍርቂ ክሰምዕ ማለት እዩ ክትላለየና ከለኸ መርዓተ ኣብ ተዛረ ገለ ይኽልክና ጓል ሰብ ማለት እዩ ዋ ከም ወዲ ሰብ ዘይኮነስ ከም ሰብ ከዓ ትብልና ኣለኸ እንታይ እዩ እንደገና ፀነሒልክ ከዓ ኣብ ምድሪ ክትነብር ጀሚረ ኣበይ ክትነብር ነርኪ እንታይ ይኸ ብጀካ ምድሪ ክትነብር ካብ ካልእ ገለ እዚአን ቁርብ ብርህ ክብላ ይደልየን ማለት እዩ ሓጎስ እውን ስለ ዝተንከፍካየን መርዓተ ኣብ ክትጅምረ ትኽእል ኢኺ ክልቲኢኹም ዕድል ክበኩም እየ እሞ ታዲሽ እውን ድሓን ሓንቲ ኢልካ ኣለኻ ይርስዓነ በብዝሓስኩሞ እየ ክሓተኩም ማለት እዩ
نبخي مرعت عسى اوكي هو هاب مرعت اب حلف زبله اب وشتي زوهابو نجر على እዩ هاب سم حلف زبله ማለት እዩ سم كمفلي حلفو زمصو نجر يلن ወይ ድማ ሓንቲ ካብ መፍለይ ካብ ከፍቲ ሓደ መፍለይ ካብ ዕቋብ መፍለይ ሓሊፉ ወል ሓደ ዘይብሉ ነገር እዩ ማለት እዩ ዘለዎ ብጣዕሚ ጠቃሚ ዝኾነ ግን ኣብ ውሽጥና ተቐሚጡ ምሳና ዝፍጠር ኣሎ ንሱ ከዓ በቃ ውህብቶ እዩ ነቲ ዝተዋሃብናሉ ከይንቅረፅ ብዙሕ ሓሊፍ እዩ ማለተይ ነቲ ዝተዋሃብናሉ ዘይኮና ንዘይተዋሃብናዮ ነቲ ዝተፈጠርናዮ ዕላማ ዘይኮነ ንዘይተፈጠርናዮ ዕላማ ክንነብር ፀኒሕና ኢና ነገር ግን ሕጂ ነቲ ዝተፈጠርክዎ ዕላማ ነቲ ዝተዋሃብክዎ ምብርካት ብዓብዪ ከዓኒ ኣብ ምድሪ ክነብር ሰብ ኮይነ ኣብ ምድሪ ክነብር ከም ዘለኒ ተረዲኤ ማለት እዩ ተረዲኤ ከዓ ድሮ ጢዕመዮስ ብጣዕሚ ጥዑም ብጣዕሚ ቁኑዕ ከዓ ኮይኑ ረኺበዮ ማለት እዩ ስለዚ ሰብ ማለት ውልድ ክንብል ከለና ወላ ሓንቲ ማለተይ ሜስ ኣፕ ዘይኮነ ወይ ዝተባላሸወ ነገር ዘይብልና ብኩሉ እንትናና ዶክሳ ዝብሎ ከማን ኣኪለ ብጣዕሚ ብሉፅ ኢና ኮይና ተፈጢርና ማለት እዩ ነገር ግን ነዚ ምስተወለድና ሕብረተሰብ ይሃንፀና ቤት ትምህርቲ ትሃንፀና ካህናትና ይሃንፁና ዝተፈላለዩ ሃይማኖትና ድዩ ወይቲ እንታይ ንበሎ ባህሊ ዝተፈላለዩ ነናቶም ይቐምጡልና ነናቶም ዝተቐመጡልና ንገዛእ ርእስና ነቲ ዝተፈጠርናዮን ክንድንነብር ንገዛእ ርእሶም ንነብር ማለት እዩ ስለዚ ክሳብ ሕጂ ተደጋጋሚ ወዲ ሰብ ዳ እዩ ዝነብር ነይሩ እምበር ሰብ ድበሃል ኣይተቐልቀለን ማለት እዩ ተደጋጋሚ ወዲ ሰብ ማለት ሲ ኣደይ ዝኾነታ እንድሕር እዚኣ ስነ ስርዓት ዘለዋ እዚኣ ከምዚኣ ተገይርት ከምዚኣ ትብለኒ ኮይና ሲ እሳብኡ ሓሊፋ ኣነ ከዓ ድገም ኣለኹ ማለት እዩ ስለዚ ሪሳይክል ይፀኒሑ ትክክል ሕሊፍና ክንሓልፍ ዝግባአና ከይተረኣየ ማለት እዩ ሕጂ ግን ኣብዚ ዘለናዮ ከነሪኦ ከም ዘለና ከማን ሕልፍ ኢሉ ከዓ ኣነ ናይ ገዛ ርእሰይ ውህበት ከም ዘለኒ ውላደይ ከዓ ናይ ገዛ ርእሰይ ውህበት ከም ዘለዎ ልክዕ ፕሪንሲፕላት ከረድኦ ከም ዘለኒ እምበር ክዕምፆ ወይ ከዓ ኣብቲ ናቱ ተውህቦ ክሳተፍ ወይ ክውግነሉ ፍቃድ የብለይን ማለት እዩ ናይ ገዛ ርእሱስ ፍሊት እያ እታ ፍሊት ከዓ ብኸመይ ክሕግዞ ከም ዘለኒ ኣብ ምንታይ ከም ዘለዎ እቲ ኣበርክትኡ ክሕግዞ ክእል እየ ክሳብ ፍቃዱ ሂቡ ከምዚኣስ ከምዚኣ እያ ክብል ክእል እምበር ክዕምፆ ወይ ክደፍኖ ፍፁም ናተይ ክስታይ ኣይኮነን ማለት እዩ ሕጂ እቲ ሰብ ንብሎ ዘለና እዚ እዩ ዓሚፅና ዝነበርና ዓመፅና ውሪድና ሕጂ ግን ዝተዋሃበና ኣብ ልብና ዘሎ ነፍሲ ወከፍ ኣብ ዘሎ ሲ ብጣዕሚ ብሉፅ ዝኾነ ሰብ እዩ ዘሎ ስለዚ መን ኣነ ዝምልስ ማለት እዩ መን ኣነ ክንምልስ ንምንታይ ተፈጢረ ዝወልዶ ዘለኹ ኸ እንታይ እዩ ንምንታይ ተፈጢሩ ኣነ ከይምልከተኒ ድዩ ኣብቲ ተውህቦ ኣትየ ተዕምፅፅ ኖ ኣይግባአናኒ ማለት እዩ ናይ ገዛ ርእስና ተውህቦ ኣበርኪትና ንድመፅ ወለዶ ከዓ ናይ ገዛ ርእሱ ከበርክቶ ከም ዘለዎ እቲ ናትና ኣበርክቶ ዝነበረ ከዓኒ ቅልል ዝበለ ሂወት ንክመርሕ ነቲ መፃኢ ወለዶ ይሕግዞ ማለት እዩ ሕጂ ኩሎ ዘለለ ዘለኹ ኣብ ምድሪ ክንነብር ኣብ ምድሪ ከዓ ኢንጆይ ክንገብሮ እቲ ትክክል ፈጣሪና ዝፈጠረና ድማ ኣብዛ ምድሪ ኣበርኪትና ክንሓልፍ ኣብ ልዕሊ ነፍሲ ወከፍ ውላድና ድማ ተዋሂቦ ዘሎ ንኸውፅእ ክንድግፍ ደገፍቲ ኮይና ክንቀውም እምበር ወሰንትን ወይ ከዓ በዚ ኺዳ ተቆልዓ በዚ ኺድ ናብዚ ኺድ እዚ ናይ ስነ ስርዓት የብሉን እዚ ከምዚ ክንብሎ ጉባእ ኣይኮነን ተተኻኢልናስ እቲ ቁኑዕ እንዲልና ንኣምድ ዝኣመናሉ ክንነግሮ በቃ ፖዚቲቭ ዝኾነ ክንመልኦ እምበር ብኔጌቲቭ ሳይድ ክንቅርቦ ከምዘይንኽእል ኔጌቲቭ ከም ዝወልድ ከነረድእ ከም ዘለና በርሂለይ ማለት እዩ ብጣዕሚ ጥዑም ከኣለኹ መን ምዃነይ ፈሊጠ እንታይ እዩ ናተይ ኢንትራፐርሰናል ፈሊጠ እንታይ ከበርክት ኣለኒ ኣብዛ ምድሪ ፈሊጠ ነንዕለቱ ነቲ ከበርክቶ ዝግባኣኒ እንታይ ይድግፎ እንታይ ዓይነት ከንብብ ከም ዘለኒ ነናይ ዓይነት ክሰምዕ ከም ዘለኒ ኣይናይቱ ዘዕብየኒ ፈሊጠ ኣዝዩ ጥዑም ዝኾነ ናብራ ይነብር ኣለኹ እዚ ማለት ዘይኮነ ልዕሊኡ ከዓ ልዕሊኡ ሕልፍ ዝበለ ከዓኒ ብህቦኻ ፈሊጥካ ራእይኻ ትሕንፅፀሉ ራእይኻ ከዓኒ አንሊሚትድ ዝኾነ ነገራት ከም ተብፃልካ ማለት ገደብ ኣልቦ ዝኾነ ንምድሪ ዝጠቅም ንምድሪ ንዓኻ ኣጥለቕሊቑስ ንምድሪ ክጠቕማ ዝኽእል ከም ዝኾነ ተረድየ ማለት እዩ ራእይታተይ ከዓ ትምህርቲ ከም ዝወልድለይ ከዓ ተረድየ ብድሮ ትምህርቲ ስለ ዝወልድለይ ካባኻትኩም ይሰምዕ ኣለኹ ይምሃር ኣለኹ ማለት እዩ ስለዚ ብጣዕሚ ጥዑም እዩ ናብዚ ክመፁ ከዓ ይላብኦ እየ መን ምዃንኩም ክትፈልጡ ክሳብ ሕጂ ኣብ ቢስኩምኩም ወይ ተዓሚፅኩም ንገዛእ ርእስኩም ዘይኮነስ ንገዛእ ካልኦት ክትነብሩ ዝፀናሕኩም ከዓ ሕጂ ስቶፕ ክትገብርዎ ቤዝ ሒዝኩም መን ኣነ
انت علامات فتيرة أنا انتاي مرحيدي يقبع أن ديتنا مرحنة قرنشافنا عيلكم تساطفوا أو أنا انترناشنال ترين سنتر كأ يمحصن مالتي بتعمل تعبنا نبرا لنا ثانك يغني لنا مرعتاب أنا حيلة كملسي نابتا مدري تبل حجون زيادة مالتي حاوشا رأي تبل تغيسكان يركع عنتوي مالتي رأيي كحنتس مالتي تاي رأيي كحنتس الكاخي تاي رأي مو مجمريا مالتي هافتن كان دي كل في عبيت زبالكاين رأيي يعني را مالتي تاي رأي فتاري أيكونن دي زبكا رأي يا مالت فتاري توهو يزبكا توهو خمسة لها خاء ترأي خاء أبو منتر كأخت حنتس كتتسعر مالتي رئيسي نحدا نقر مسرخب كايو نحدا نقر مسحانتس كاسي أوكي أنس لابنت أنا بقى حجنا ما يساعدنا أنا بقى فرخ إنه زغنا سبسي فرخ لقيس يزدل أنت دايلة ترى فرق ياسب زلا كتخون زلا جن فرس نخل سبب يخهب زلني ولا نسبات فلا نسبات فلا يخهب زلني أخا أتيكات قادي مالتي حج فقر ترى هي بدنا أنا نفقر بقى خهب زلني ترى لسي فقر حبر بقى نسوي قد نازع زخله سبك أبو على اللي نخا حاجز فكر ندي له نص وقت في أبايز ولا خبرات أبايز اللي عنقالاتي نعوري خاصة أي مثلا رأي بحجر من قد يزقل زلهم مال رأي جن بقى روح يتمدى بقى تسرع من رأي خاص تسرع بو من تركع هو كا أنت كم تخيل سمر حالك رأي سيتي بقى من نحد كومباس نهي وتي زبلانه رأي أنت زي بالكاس أوريد استثناء سي عقابة يبركان مالتي سلازي خمو خجالتا دسيلاني أتي ناي سب جن كمي سبسي بأمر برأي سلاسي استفدرنا إن عندبل برأي سلاسي يخدم الكلام بأمر فتيرنا تراخل بالكل ناسي وقربتي وقمتي قليكم كنا نعوز مسل بهتي أوشت زلو عن توزولته دوسا زولته أفوشت أنا زلو بلبي أبوينا نقول مثلا أو أفغري لوحات حاليوت عنقالي زيهم يمزلو زيهم كابزيهم وزاق نبر أكيل يعني نابت أفتح زعابو كل عينت زعابو كل كبابي بس مسايد بهمان زكارة ربولي بعاليت ديوم بقلد يوم على اليد راح يعنقلني راح يخون أبزكور الزي مساعدة فوقن بقى مشالو كأوت إخا منبارسي مقارت كم زي بولي تردين سبسي كما خيلك نساها أخذ قربة زلكها بزي قدس انت عينت باقراون دالو نعاخا نعقبت كان ختبرقن باتي بتهكلني دوسا خاز بحر بتهكلني بقى زري خانسي فرخ أبوي أخذ مقر عندما بقى دس بلاتنا حانتي إكزامبل زهاباسي مانغو مشيروا مانغو سي فرياس تي نعناس تعنقلنا سبس كيدو كابلات انتبو يسد سمع دي خجبرا كذا دي خجبرا كنتي يسد لك أنا خاخوم يا بقى هذا نهتا قرب نهتا سرت نهتا قرب سوري كابايز واتس فقري كابايز واتس اللوهات كأن سبيع الدولار سب كأن إزين عيبك كم مخاني فليتو خاص كأ يقربني بتناتي زهقوا سب كأ في بك يهبنا مالتي هز بقى أتي ولا حجنا من السب مخان كهو من ترى فليتك ولا ترأيس حنصو نسب زي قدي يسخو كل جزء تتجاور رئيسي بقى نسب زي قد بزحال كله كو خمسي رأي لهم حنصو جن نسب قد أنت بقول سبسي أو تخيلني أبوز أسرة زي اللي زخول السدتين موتن ستر زلوا أنت سلزغني تتخيلني رأي أمسرة زي فلوتين تخيلني رأي أسرة زي فلوتين سابسب نبعنا متساق يوم سلام زي نور كنسو بسبب كاي الساق يلو مالتي سلازي أتي نهي تخيلني أنا يود سب نجر بقى كم هارو كي ناي سب نجر كم هارو كي له كنا برخ أجمير الله أتمدرجن مدرسي سب أم مدرخ عيفوا لي مقرص الله علم كعين ترى أخينا كقاتله كتصارفه كبله أم مدرخ عين ترى جميرة مقرتي سهبني ولا تسرح تسرح سرحسي بقى حنتي دست لنا بحالاس علاسي سرح تخون ترى أهلي خمسي مقرت ناي مقرت مدري
كتستمقروا تعيهم زلهم كتوصلوا لكم يزبل حج كوميتي مدرخة من نحن نفكر كالناس رأينا تهوبنا نحانتيسنا كنعي قبونا كنعي أتما بينا أنا عي استمهركم مالتي كومو ترى غيرنا خا قد يمنا لجنا عملت سدت في أرسلنا بزعبا سدتي وريد له سدت كل سدت كينا لنا بتسدت وردنا نجار سدت سدي سدت مرقم قال زي كنا نلمرنا زي كنا هنبرزلنا نعو أوريدي خوين له نعو خميجرنا استمقيرنا أبصبق نجارتي نحن خنات معلو نخيل أتهبنا كميجرنا نحن تغيرنا حبرة السبنا نغير إنا خنادهم زل النمبر سلازو خانا بوخ نحسب كنت إنقن كنستماسل انتر آخي إلنا انتر مريسنا جن وردنا تنور زلنا هواسي كيستمع أرنايو نوعلنا حمقنا برانا بيرناس ندك أناون حمق بسالا قديفنا اللوم كنكيد إنا يزبل قوم وانسركا أبقنا حالي بنا أبتح حبرة سب وني حمق بسالا نقدف سلازس أبزيا أنا انترناشنال تريننج سنتر أنا بتعامل بزي هذا مهيرة هوفلي نقصالون كمهار مدب علني كمهيرة جن كوقعو كمهيرة لكن زبكع أيكونكون أنا أتو بقى تمرتسي كل جزء خاطر مهار كم تمرت عرفتي هلا تنبل كلا اللي حاسك تمهار يسألك من بارم سكارس كأي أخا تمستوقات توقارس سلازي دعمي عدلنا أو مساوي بخميل أقالس مالتي. Thank you حبيشة يغني لنا اسكي بودع لك جمري مود حركات ملو مستردش ولا خلاتكم مالتي نابتي كون النت قال كنملس مالتي بزح حساب نريو لنا عينا سدت تقيمونا يبل تراح زي كونس تتقيمو نريو لنا عينا مالتي كساب موت ون ماسي بزح الزينات نسمع لنا مالتي حجي كلتيو هايت كاملت نايب حق ديهم ما تشي بعد الكري كالديو كندي تجنيقو بعلو زتفعلو زتفعلو ولا حنتي ما تشي بجكا اركولن كالن نزا حنتي ليتي نمسغار زجنقو ونالو مالتي مزخلو كون النت وين نريو بجبطي نريو زلنا مالتي كم عدل كجلص يكالديو أب قمت اتينا من هالبات دحرة بايتاهم ده حجزكم خون يونيفرسيتي قال وديهم ده مسيهم تخونوا استهديو نقول كل سكول زخيل ديو كم عدل كريز خيل دي ملسي لنا في الله يودع علي تمهرون سلا تركب قال مالتي سكن أبغى تملس اللي لكم من هالبات زارب خيتوا له مالتي أبت فركلي جيت أنا أبتي بجبرسي يكال ديزي نبغى سالعنا ቴንክ ዩ አቃቢና ያ እንታዩ ብዙሕ ግዜ ንኣብነት ኣነ ካብቶም ኣብ ማይ ነፍሒ ኣትዮም ዝተምሃሩ ሰባት እየ ኣካዳሚካሊስ ምሻሎ ኣብ ኤርትራሲ እቲ ክብፃሕ ኣለዎ ዝተባሃለ ዕድል ወይ ናይ ትምህርቲ ደረጃ ንምብፃሕ ካብ ዝፅዕሩ ዝነበሩ ተምሃሮ ሓደ እየ ሕጂ እዚ ክኸውን ከሎ ኣብዚ ምስ መፃና ኣብ ሸወደን ምስ ብዙሓት ሰባት ትራኸብ ኢኻ ማለት እዩ ንኣብነት ካብ ቋንቋ ክትመሃር ከለኻ ትሒዝካ ማለት እዩ ሕጂ እቲ ዝተምሃረ ሰብ እንታይ እዩ ዝሓስብ ብሰንኪ ካብ ካልእ ሃገር ምምፃእካ ወረቓቕትኻ ኮምፕሊት ዘይክኸውን ክእል ገለ ይኸውን ገለ እንደገና ከም ብሓድሽ ግደፎ እቲ ናይ ቋንቋ ጥራይ ዘይኮነሲ እቲ ኣካዳሚካል ማለት እዩ ከም ብሓድሽ ክትመሃሮ ከም ዘለካ ገለ ኢኻ ትግደድ ማለት እዩ ምናልባት መብዛሕትኦም ፈልጥዎ እዮም እቲ ጉዳይ እንደገና ክትሕድሶ ኣለካ ኮምፕሊት ክትገብር ኣለካ ገለ ብዙሕ ነገራት ይተርፈካ እዩ ሕጂ እቲ ተማሂሩ ዝመፅእ ተማሂረዮስ ሕጂ ከዓ ክደግሞ ዝብል ዲሞራላይዝ ይኸውን ሕጂ መን እየ ዝብል ዘለኹ እቲ ኣካዳሚካሊ ተማሂሩ ዝመፅእ ሰብ እቲ ዘይተማሃረ ሰብ ከዓ ኣካዳሚካሊ ሕጂ ብኣካዳሚ ጥራይ ንወስዶ ስለ ዘለና ከም ኤግዛምፕል ማለት እዩ እቲ ዘይተማሃረ ከዓ ክላ ኣብ ዓድና እኳ ኢና ከይተማሃርኩ ፀኒሐ ይብል ሕጂ ክልቲኦም እንድሕር ዳ ንምውዳቕ እንተኮይኑ ክልቲኦም ተታሒዞም እዮም ዝወድቁ ማለት እዩ እቲ ካልኣይ ግዜ ሕጂ ከዓ እንደገና ክመሃር ሕጂ ከዓ እንደገና እንድሕሪት ክምለስ ገለ ዝብል እቲ ሓደ ከዓ ኣብ ዓደይ እኳ ይረኸብኮን ነይረ ትዕድል ተማሂረ ነይረ እንተዝኸውን
حجز تمرت متردع عن زبل مالتي حجي بخلتيو ودقتا له بخلتيو خا انتي الله مالتي متسع الله مالتي depends جي نحنا اتي كنريو تدلينا زلنا حجي كن تعدل كنبل كلنا خا نات استمهاره نات زي تمهاره يكون نخلتيهم زوها عدل مالتي حجي ناي قانقا ناي تمرتي ناي نقحات وي حدش ባህል እንተልና ኩሉ ተታሒዙ ዝመጽ እንታዩ እቶም ዕድላት ከመይ ጌርካ ትጥቀመሎም እዮም እቲ ዝዓበየ ኣነ ዝበለጸ ኢለ ዝሓስቦ ማለት እዩ ብዙሕ ግዜ ተሪፉኒ ኢልካ ስለትሓስብ ከተረክብ ኢልካ ስለትደል ምክንያቱ ኣብ ሓድሽ ባህልን ሕብረተሰብን ስለ ዘለኻ ኩሉ ግዜ ኣነ ታሕቲ ኣለኹ ኢልካ ኢኻ ትሓስብ أنا تحوت يزلخو أنا بزحي ترفنلو سلازي كركب علني بزبل حسب نايتا مهاراي لبي زهلوا كمان لك عبزي سلف ديسكفر كم مهارون نايتا مهاراي لبي خلوا كات زعبه سلازي سدت نعاي مالتيو بول كي كم صالح انتاي فترة لي كل جزء نايتا مهاراي لبي خلوني عدل لي فترة لي مالتي إذا مالتك مخعبي عبي بوتا لنا مالتي مخنياتو كل جزء كمهار كفلت مخنياتو انتايو تاريف اللغة إلى إذا حسب وريدي سدتين ناس لازخونكو تاريف اللغة زبل حساب كل جزء لوي سلازي تاريف اللغة كركب على تبل تحسب تعليقها تسعري هذا اللغة تعبي هذا اللغة بمنزل مالتي سلازي تزعبي مخسب ناي سدت ويزعبي عدل إلى عن الزغطرو انتايو اتي كركب علني كوغوين لنزبل الدل ويكاتي حسب بسو زيادة موتيفيت غيركا كم تسقون كم تفلت كم تنكح يزدبركا مالتي ابزي بزح كاي وصافو كلتا اكزامبل ناي عالمنا هوسل مالتي لك كماي كماخا سدتኛታት ዝነበሩ مالتي ምናልባት ስደተኛ ክብል ከለኹ ሕጂ ብስራሕ ክኸውን ይኽእል ብትምህርቲ ክኸውን ይኽእል ብፋሚሊ ክኸውን ይኽእል ብዝተፈላለየ ምክንያት ብዘየገድስ ግን ስደት እዩ ካብ ሓደ ዓዲ ናብ ካልእ ዓዲ ዝኸዱ ሰባት ካብቶም ዓለምና ትምክሓሎም ሳይንቲስትስ እንተወሲድና ኣልበርት አንስታይን ተሰዲዲ ልክዕ ከማይን ከመኻን ማለት ኣልፍሬድ ኖቤል ማለት እዩ እዚ ሸወደናዊ ምናልባት ኣብ ሸወደን ስለ ዘለኻ ብዛዕባ ኣልፍሬድ ኖቤል እዚ ኖቤል ፕራይስ እንዳበልና ንዛረበሉ ዓመታዊ ማለት እዩ ንዑ ዝመስረተ እዩ እዙን ንባዕሉ ካብቶም ኣብ ካል ቦታታት ዝዓበዩ ኣብ ሸወደን ተወሊዱ ግን ኣብ ሩስያ ዓብዩ ኣብ ካል ዝተማሃረ ዓይነት ሰባት እዮም ግን ኣብ ዓለምና ካብቶም ዓበ ኣበርክቶ ዝሰርሑ ሰባት እዮም ዞም ክልተ ኤግዛምፕል ዝወስዱ ዘለኹ ማለት ሕጂ እዚ ማለት እዚኦም ልክዕ ከማይን ከመኻን ብዝተፈላለየ ምክንያት ዝተሰደዱ ፍጡራት እዮም ስለዚ ኩሉ ትዝነበሮም ፍልጠት ወይ ትዝነበሮም ኣበርክቶ ኣበየም ጀሚሮሞ ኣበየም ወዲኦሞ ብዘየገድስ ግን ልክዕ ከም ኩልና ብስደት ከይተዓንቀፉ ኣብ ዝብፃሕ ዝበፅሑ ሰባት እዮም እዚ ማለት ነቲ ናቶም ንቕሓት ወይ ኣበርክቶ እንታይ ዕድል ፈጢሩሎም ይዞም ዓንተበይ ዝበልክዎም ኣብ ምህዞ ንቕሓት ገለ ዝያዳ ክሕግዞም ክኢሉ ኢለ ዝኣምን ኣነ ምክንያቱ ኣብ ካልእ ሕብረተሰብ ኣብ ካልእ ዝተፈላለየ ቋንቋ ዝተፈላለየ ባህሊ ዝተፈላለዩ ሰባት ክራኸቡ ምስ ጀመሩ ዝያዳ እንዳዓበዩ ከም ዝኸዱ እዩ ኮይኑ ዝስማዓኒ ንዓይ ማለት ስለዚ ስደት ከዓ ብግቡእ እቶም ዘለዉ ዕድላት እንተደኣ ርኢናዮም ዝያዳ ይጠቕመና እምበር ከውድቐና እዩ ዝብል ሓሳብ የብለይ ስለዚ ኣብቶም ዘለዉ ዕድላት ኣተኪርና ዝያዳ ክነድምዕ ከም ንኽእል በዛ ኣጋጣሚ ክሕብር ዝደሊ ማለት እዩ ስለዚ እዚ እቲ ናተይ ውልቃዊ ሓሳብ ምናልባት ካብ ሰባት ናብ ሰባት ክፈላለ ይኽእል እዩ ግን ዝመስል ንዓይ ዝረኣየኒ ማለት እዩ ቴንክ ዩ ወዲ ዓሊኖ ታድሽ ኣብኡ ምናልባት ምስቲ ብግብሪ ገለ ትሪኦ ኣኽትምልእ እሞ ድሓር ዳርጋ ዝምልእ የብለን ዕቋበይ ካብ ዝበልዎ ስናይ ብሓቂ ኩሉ ኢሎሞ እንድዮም ዕድል ሃጓላ ንበዓል ቤቲ ንካልኦት ዝውሳኽ ግን ቤቲ እውን ጀይን ክትዕወስና ትኽእለ ኢኺ ምናልባት እቲ ዕድላት ናይ ስደት ኣሎ እንተኮይኑ ድሕረን ኣላ ቤቲ ማለት እዩ ስለዚ ኦኬ ናባኸይ ቤቲ
كمان مش هم دجنا سلام هو سدت كمثال ديرا سما معنا أبتي زي اللي تقولوا تنحف سمنا يعني هي تكتبوا أبنتها العجلة كم بحفشة كم تبغى دم أيضا زرعانة عرست غنم سدت كم مخسب أكنت متونينا أنت تأميتنا يو نتي دحري تيتا سددت اللوسب لايك عدليو قبل خيليو سلذي أكل تخلي حسب كفلو تبوي سدت مروج أنا كل سبا يكونن سدتنا كل سبا مروج يكونن تجديد كاتعطو نجاري زحاشة نابران خدركب زحاشة كابتزر لهاي وطن نزحاشة نجاري الكاتوت نجاري سلذي سدت عدل كخون أكلني نعد مخسب كخون أكلني قدا نعدلات نبقص نجاري كمان أما تطعنا نسدت ويد ما أتي دقم كلمة مدلواتنا نسدت والثانية إحنا بالله هاي أبتي challenges ويد ما أبتي بالدهوتات كن عدلات هاللودو تيلنا كن أول لو تساتين خادي خاخد ترب ذلك ولا نتذلك شجرات ويد ما نتذلك بالدهوتات سجير كوتي خاخا بلو سبكون ذلك انترينا فيكتور فرانكلين ألونجو the man searching for the meaning تحت سبعي ترينا يو ناي ويد ما ناي توما ناي PDC دبنا نجر كوي ذبقسناتو كوسر بيت ذبقسناتو تناتو ثيرابي مالك سلازي سدت كم ذم مخسبيو عين بلوني أنا النفسي سدت مخسبي عين بلوني عدلات كيف تلكدو تلكني لو ده حش سب كونجروني إذا لو challenge ناتي مكراد نبرو هوتي ويد ما تخاب عدنا بعد مكياري نتحبر تسبنتي environment كل نجار نخسو قبل ده حش كذبت عقو سبجروني هجي زاد هيك ديم زناي سالح خصام مع الزخير مش كلهم نساوم عندي عبناي سالح قم زيادة صبوق سامع له أنا هجي thank you تم خسرت بالجن قرب مستنت فلا نتزوج السب ويد ما نتي ديتا بقى سب سدت مخسب الديتيل نيم كل سب صبوق أنا جاري خمس لو سدت عدلاتي زي الومبر مخسب عندي كيف هون يا هو سدتن عدلاتون يا زلاتا استي خمينا نازلنا سلازي تجاجنان كلنا مالتي of course عدل ندحر خوينو مخسبون كغير كالين تخسيب كالو مالتي جن عدلاتو أبرشنت مالتي وده يا قط عمسي نهز بالعنو ناب خلط قلعيه the secret ناي قلعو ناي نايشتو الله سلازي بشو دنيا عم ببايليو بزح نقوانس إنا مزي تينيجر بس إحنا عسر تخلط حجي يخبر جن ناوغوس يزغيد زلو سلازي بعليك وسن قالكم تسمعيت موصل له مساخم سلاز تماركو آخر دو عايبرت عنن مالتي جن حجي ماري أنا خاب مساحفت بو بتم كل اسم زحيحات ماري قرب متفائد ليه أبزي أجن كودا تاويخو قبتها مستير كوين هذا سكرت سي قبتها مستير كوين هو حجي حنت نجر جنا أي ودان حنتي تأمر نجر ريسيرش عينت قال خاخ قبري انتهيكم مخانا خا حج جنا هيري أنا صباح سلا زغنتي زغنة ولا أنا يتحنت يزله حنت زبغت ويت كافت عدل ناي أبتزل هاي وتا من البات مخل كال زبال جلز نجر النجم انتهيلني بابا من البات جلس بات بزغت كيد دليها انت خليه مخاسي اتي انفرشيوم بقى بو أي ترخون خاتت دليل زلها من البات تخليه الكاي تحرق بتحنت مخات كاس تعوس لزغنت اتسحبتنا تكاي ناوز بلك زلو تعمز اي تبل سلازي جيم كتصال دي نون تلكنس اتا منالبات مدك اسكال نا ابايز رخبانير نير رخبانير نتا نعوت مستيري مالتي سلازي درعجي زخترني وين نونز بلني اها نزي اخ ذكري قليل نسوا انت تيمعاتي ما عرف ندزي دي سم خلكات صقا زلو الى انا بزي متن مالتي شي غريماتن مالتي كل عايب غنا 10 تخلتي ملعن اي ملعن مالتي سلازي زخونه تخل كله من البات تخل كلنا نكون خلينا بعدنا مالتي حجي اتي مقد عوتنا ويد ما سكسس زبص حلناسي نسي يخون تتقربنا زلو مخنيات اللو اوف اتراكشن دحر دانس ايها يقرب لكاي توادد لكاي تا يونيفرس مالتي تي نانا نطلبو نغرات نمعوتنا بعوت زبصح الناس يقرب لنا مالتي سلازم مزت بلو زلهم قازي سامع بتعمي ني عبيت حساباتكم تعلو زلهم
ምናልባት ግዜ ከይንቀትል ኣዝዩ ሰፊሕ እዩ ትብልዎ ዘለኹም መዓት ዝኾነ ግዜ እዩ ዝወስድ ግን ኣይ ቲንክ ኩላትኩም ሕጂ ኣቦታት ኣዴታት ማለት እዩ መርዓት ኣብ ማሲ ቆልዑ ኣለውና ገለ ክትብሉ ፀኒሕኩም ኢኹም እስከ ሓላፍነት ምናልባት ሓላፍነት ናይ ቦ ወይ ኣቦን ወላድን ፍልልያቶም ቁርብ ዕድል ክንባ ንመርዓት ኣብን ቤትን ዕድል ክንበን እሞ ወላድን ኣቦን ፍልልያ ኣለዎ ድዩ ብታድሽ ክንጅምር ኢና ወላዲ ዲኻ ወላስ ኣቦ እንተ ፍልልያ ኣለዎ ኮይኑ በአን ዘይትጅምር ኣቦታተን መዘከራ ወይ ቦወዲ ዓሊ ብዝኾነ ኣብዚ ትምህርቲ ምስኣተና ዳርጋ ንፁር ክስታይ ንረክብ ቀደም ተተሓተኒ ካልእ መለሽኩ ማለት ሕጂ ግን እቲ ፍልልይ ናይ ወላድን ወላዲትን ኣቦን ኣደን እዚታት ፍልልይ ርኢና ማለት ምክንያቱ ኩሉ ወላዲ ኣቦ ትብሎ ኣይትኽእልንሃ ወይ ኩሉ ዝወለደት ኣዶም ትብላ ኣይትኽእልንሃ እዚታት ዝተምሃርና ውሽጢ ኣትኻ ትሪኦ ከለካ እቲ ሓቅነት ትሪኦ ማለት እዩ ምክንያቱ ኣነ ከም ሰብኣይ ክወልድ ክእለ ካብ ሓንቲ ሰበይቲ ግን ነቲ ውላድ ናይ ብሓቂ ከም ኣቦ ወይ ከም ኣዶ ኮይንካ ከተዕብዮ ኣለካ ከምቲ መርዓታዊት ዝበለፀቶ ኩሉ ይዕብዮ እንዲ እንታይ ማለት ጋ ኩሉ ሰብ ንዝዕብዮ ዘሎ ኩሎም ወለድን እዮም ዝዕብዩ ዘለዉ ሕጂ ከመይ ዓቢ ሕጂ ንኣብነት እንተዕቢኻዮ ሕጂ ኣጋጣሚ ዝሓለፈ ኣብዚ ቦታና ማለት እዩ ሓደ መንእሰይ ረኺበ ወዲ 24 ዓመት ካብ ምምፅኻየሲ ዋላ በዚኣ ጥራይ ክዛረብ ሕጂ ኣብቲ ዝሰራሐሉ ቦታ ይመፅዩ ከምዚ ናይ ወለንታ ስራሕ ክሰርሕ ተምሃራይ ተላዲና ሕጂ ካበይ ከም ዝፈልኮ ሓደ ሓበሻ ክመፅእ ኢሎምኒ ሕጂ ምስ መፀ ቋንቋ ናይዚ ዓድን እንግሊዝን ጥራይ ዝኽእል ሕጂ መልክዑን ገለ ከማይ ሓበሻ እዩ ሕጂ ምስ ሓተትክዎ ምሻለካ ወለዱ ይፈልጦምኒ ናይ ስጋ ኣቦን ኣደን ኣይፈልጦምኒ ኣዳብቲ ገይሮም ዘምፅዎ እዩ ማለት ሕጂ ምስ ሓሰብኩ እዚ ወዲ እዚ እዚ ቆልዓ እዚ ኣቦኡ ኣይፈልጥ ኣድዩ ኣይፈልጥ ቆልዓ ከሎም እዩ ብሕፃኑ ካልኦት ግን ተቐቢሎሞ ብግብረ ክስታይ ኣብ ዝመፅኡ ኣቦኡን ኣድዩን ሕጂ እዞም ደቂ ሆላንድ እዮም ኣቦ ኢሉ ሽም ኣቦኡ ነጊርኒ ወዲ ሆላንድ ኣድዩኻ ታዲ ጓል ሆላንድ እያ ግን ኣይወለድዎም ብስጋ ስለዚ እቲ ኣቦነትን ኣደነትን ኣብዚኣቶም ብንፁር ትሪኦ ማለት ዋላ ብዙሕ ከይክድና መን ይቦኻ ክትብሎ ከለካ ትዘዕበዮ እትኻነ ኮይኑ ኣቦ እዩ ነዲኡኻ ነታ ፃዕዳ እያ ሕጂ እቲ መርዓታዊ ትገልፆ ነበር ሕጂ ሰባት ኣብዚ ትርኢ ማለት እዩ ሰብ ወዲ ሰብ ኣብዚ ትፈልዩ ሕጂ እቶም ዝወለድዎ ብፀገሞም ድዩ ብዝተፈላለየ ምክንያት ድዩ ኮታ ደርብዮሞም ኣብዚ ኤውሮጳዊ ንርኢ ቆልዑ ተወሊዶም ይድርበዩ ሓቀይ ስለዚ እቶም ዘዕበይዎ እዮም እቶም ኣቦታት እትዮም ወሊዶም እዮም ግን ኣቦን ኣደን ኣይክወቁ ይከኣሉ ሕጂ በዚ እውን ክትሪኢኻ ብፍላይ ግን ኣብዚ ንሰምዖ እኳ እንተኾንና ኣብዚ ናይ ትምህርቲ ምስኣተና ግን ኣብዚ ኣና ኣህጉራዊ ምስኣተኻ ብውሽጢኻ ብዙሕ ነገር ኢኻ ትሓስብ ማለት ለካ ኣቦ ምዃን ካሊእ እዩ ለካ ኣደ ምዃን ሰኢልካ ይኮንካ ትምርዖ ሰኢልካ ይኮንካ ትወልድ ስለምንታይ ኢኻ ክወልድ ስለምንታይ ኢኻ ክምርዖ ዝብል ሕቶታት መጀመርያ ርእስኻ ረኺብካ ኢኻ ናብቲ ምውላድ ከይድ ዘለካ ወይ ናብቲ መርዓሕ ከይድ ዘለካ እዚ ሓድሽ ዓይነት ንምሃሮ ዘለና ወይ ዝመፅእ ዘሎ ዓይነት ትምህርቲ ስለዝኾነ ኩሉ ሰብ በዛ ዓይነት እንተኸይዱ መፃይ ብርሃን ትርኢ ማለት እዩ ሕጂ ኣነ ብፍላይ ብሕጂ ዶ ግን ከምዚ ንዓኻ ክምህሮ ከለዉ ሕጂ መንእስያ ብከምዚ ዓይነት ተደኣ እዚ ወለዶ እዚ እዚ ተሓሳስባ እዚ ሒዙ እንተደኣ ናይ ብሓቂ ስለምንታይ እዩ ዝምርዖ ስለምንታይ እዩ ዝወልድ ኢሉ ሓሲቡ ተማራሚሩ ርእሱ ረኺቡ እንተደኣ ተግቢርዎ እዚ ካብቲ ዝሓለፈ ዝነበረ ዝሓሸ መፃኢ እርኢ ኣለኹ ኣነ ማለት እዩ ካብዚ ናተይ ይብለኮ ግን ብሕጂ ከምዚ ዓይነት ሰባት ነፍሶም ረኺቦም ንዝገብርዎ ከዓ ስለምንታይ እንዳበሉ እንተደኣ ተማራሚሮም ምስ ውሽጦም ዓበይ ፅቡቅ ክስታይ ትሪኢኻ ብከምዚ ጥራይታ ሓንቲ ኣብነት
ምሳሌ ብግብሪ ሓስለ ዝረኣኹ ይረኣየኒ ኣሎ ሕጂ እዚ መንእሰይ እዚ ኩሉ ሳሒና ክንራኸምሱ ይረኽቦ ኣለኹ ስለዚ ሓደ ኣቦ ረኺብ ኣያ ረኺብሎ ንዓይ ማለት እዩ ግን ክትሓቶ ከለኻ ኣቡን ኣዲን ኣይፈልጦም ይደልዮም ኣሎ ክሳብ ሕጂ ማለት ይደልሎም ግን የለን ተሓበሬታ ሕጂ መን ይቦኻ ተልካዮ ነዚኦም እዮም ፃልካ ወለዱ ግን ወላዲቱ ግን ይደልያ ኣሎ ወይ ወላዲ ኣቦ ግን ይደልዮም ኣሎ ግን ንሳቶም ኣቦን ኣደን ንዑ ክኾኑ ይከኣሉ ወለዱ ድዮም ብስጋ እወ ንሱ እውን ሃሰስ ዝብል ኣሎ ካበይ እየ ክብል ማለት እዩ ስለዚ ብከምዚኣ ኣስተሓገብሮ ዓቋበይ ቴንክ ዩ ታዲሸይ ናባይ ሰሪትካ ኣራይ ናብ ሓጎስ ክኸይድ እሞ ድሓር ወዲ ዓሊ መጀመርያ ግን ናብ ተዓዘብቲ ኩላትኩም ዝወለድኩም ኣሳውት ማለት እዩ ሕጂ ናብ ኣንስቲ ናብ ኣዴታት ኣይመፃኹን ወይ ናብ ዝወለድክን ወይ ናብ ኣዴታት ሓዲኡ ንድዒ ኣይመፃኹን ኣብ ኣሳውት እየ ዘለኹ ወለዲ ዲኹም ኣቦታት ንስኻትኩም እውን መልስዎ እዚ ናይ በዓል ሓጎስ ማለት እዩ እቶም ቆልዑ ዘለውኹም ማለት እዩ ብልብኹም መልሱ ቻት ክትገብሩ ትኽእሉ ኢኹም ተደሊኹም ከዓ ክትድውሉ ትኽእሉ ኢኹም ኣብ ሓግሻ ናባኻ ክመፅእ ቆልዓለት እንኢልካ ነርካ ኣብ መንጎ ማለተይ ንስኻ ወላዲ ኢኻ ወሊድካ ከም ዘለኻ ነጊርካና ኢኻ ኣቦ ዲኻ ኸ ኣቦ ዝኾንካሉ ምክንያት ኣቦ እየ ስለ ዝበልካና ዲ እንታይ እዩ ወይ እንታይ እዩ ቁርብ ፍልልያቶም ኣብኡ ማለት እዩ مسكرات ينكي بعلت بيت كان مرعت كان قال كان مسكرات أنو يا أي ماشي أقطعمي إذا كلاس سلف ديسكفري مستمهاركو مير بقى مور أفتن أبون ولا جنسي كحسب جميلة ولا ديسكاس من قبل جميلة مش بعلت بيتي مالتي ما كل سبب ولا دخون خيري أبوكم كل خون أكلني كل يغنى جبلاتنا حول السبتمة حاسي سلازو ولد كام ورحة ودموز نايت كل عسلز فلها سبوخن كمان تكون أبوسي بقى تخيك لنياتي حلفنا تاو يعني سبفلا يقول عس أفتك سوى دي شوعات عامت وتشتشت عامت كله مر مهار له ناك عبير لسخال عدمان ترى لهم تنامس سايكولوجي ترى هم يلهم حاسبوا خينهم سي أفتي شعور جيسي انت إينات كده سلازو ولد كا ورحة سلازو هبكاس أبو خبلني إلكا بتحسب تلاقين كاسي بدل يوم عليه سلاز أفتي بقى أنا خامنو لسخال قال عاسي هي فتاري أوكي هي فتاري خير لكن أنت أنا استمهاركو أنا دك أي بقى خصكوسهم بتزق تي استمهيرية الله سواء أتريس لا فقرس لا حياة مثلا تمهير هالديسي هو تمريح إنه خلو بقى رأس رخبت تماهيرهم كبري رأس كبري نخهلهم دك أيسي نخمهرهم سنة قدية أي مالتي إزي خاطر أبو زبلنا نعم ورحمبر ولي يوم ورحولي يتميو أيش قبو قال إزي كومسي سلز عنقر كومسي أبو خين لهم مالتي يكونن كم ذا زبل كان عنده وزحات كها منابت تزاري حديث لانيرة حجة تغير على قرب أبغى تكون تفتنا على خمر كيف ولا دي خنير كهوايل الله سلاسي أو أبنا غون مش عارف أبصرح الله ولا عبيس يصير أبصرح الله مالتي زيت زبالة سخاتي دس ولا كهاتي مش الله نصه مالتي لبخانة تمهاراي مخانو محتاج كون مالتي بحكي لك أخم زلوا زي قدس انت تسمع كام مالتي بلوز أبو ولا حد ما يسمعني دسي إن شاء الله حدا نقوم ديسكاس مجبر خنا كلا إيكات نسخة إن شاء الله زنبر كام تكتير كام زل كان نختحسب إن شاء الله مس ورد خانسي ودي مويل كا بس نزل لك باور كنت أقول لك مكاس أبتينا تدرج أوريد كورا سي ديسكاس نختبر يسحق زكان سيغاتي أبو مخان كاسي كبرها مرأي زي كونس كبرها أنا خبري أتراحي كاسي كنكاس تناتكو درجة مخان كوين وريد كاس مستمهر مسي أبو زبلكا إيه أنا زبلو مالي great حراي يغني لنا حبيشة بتاعم سبق ولا تحدش مالتي ودع على منالبات مسؤو تمساسال متان كيكون أبو منيو تي أبو زبال نسويتو نمرعتو ندوكو نحبرته سبو نستفعل عليه إن شاء الله تعال انتهيتي أبو كابتي ولاد زفوليو مالتيو مجمّر ياغن أبو دخا ولادي
نخلنا نخل ولا انت عزباي سلسته حتتت مالتي سدرا خاخي انتهي ولا وي انتهي ولو زيا حتى كان زي انتهي زبحال قلال حتى يكونتن عبودي حجن عبنت عبودي خا ولادي كحاتيت كاني مجمريا ديفينيشن نابون ناي ولادن كلاتنا نفوتينا نالبات حساب كندي زسحتو ليله يحسبني ولاد مالت مولاد رايو سباي مخاماسي ود مخاني تراي وخلي كل دقيقه ابو خا حلفنتي اجي نادون كوم مالتي ولاديت يقع ادغا حلفنتها داي اجي ابودي خا ولادن زبل انا زخونه سب مانم سب زبلو نفسو انا ولادي كون انا بويا غدا يزبل سلازي انا ابودي ولا ولادي ابتم انا زعبيهم قلعت وصيتو مسترايز زرعي زخون مالت اجي حلافنت كنبل كلنا it's not so simple سلازي كساب كندي اجي انا زبلو theoretically practically ابدك يسرحكو وصيتن كا تراي يوتي ولاد دينيرا وي ابو كفلت زخل سلازي حجي انا ولادي هو ابو يخبلكا ايكدني مغنياتو قنع كوينا يسمعنن بنفسي تريا خلنكم مالتي بزياده زلنا ناي سدت كونتات كنريو خلنا خا زياده كنتكرلو زغبانا نغيريو كنبل زياده تمراص كوين سمعنن مغنياتو ابكال حبرتسب ابكال عدي مسكال قانقان ባህልን ልምድን ስለ ዘለና ምስቲ ንሕና ዝዓበናዮ ኣተዓባብያ ከመይ እንታይ ዝብል ናቱ ሕጂ ስደት ሽግራቱ ጥራይ ዘይኮነስ ዕድላቱ ክንርኢ ኣለና ኢልና ኢና ክንዛረብ ፀኒሕና ከም ስድራ ወይ ከዓ ከም ኣቦ ወይ ከም ወላዲ ከዓ ከም ኣቦ ማለት እዩ ኣነ ክሪኦ ዘለኒ ከዓ ልክዕ ከምታ ኣብ ስደት ሽግራት ጥራይ ዘይኮነስ ዕድላት ኣለዎ ኢለ ዝሪኣ ማለት እዩ ከም ኣቦ ከዓ ኣብ ስደት ሲ እቶም ዘለዉ ዕድላት ማለት እዩ ዓይነት ካበይ እንታይ መክሰብ ከሲበሲ ንደቀይ ኣብቲ ዘለኹ ዓዲ ንኣብነት ኣብ ሽወደን እየ ዘለኹ ስለዚ ኣብ ሽወደን ምስ ናይ ሽወደን ኣተዓባብያ ባህሊ ወይ ኩሉ ነገር ዝተሓሓዝ ከመይ ደቀይ ክዕቢ ይኽእል ምክንያቱ ምስቲ ናይ ኤርትራ ዘይኮነስ ምስቲ ኣብዛ ዓዲ ዘሎ ኩነታት ዝኸይድ ኣተዓባብያ ባህልን ልምድን ዝተፈለየ ስለ ዝኾነ ማለት እዩ ስለዚ ከመይ ኣቦ ክኸውን ኣለኒ ዝብል ዝያዳ ከዓ ነቶም ዕድላት ንሶም እንዳረኣኽዎም እንዳተማሃርኩሎም ይኸይድ ኣለኹ ማለት እዩ ስለዚ እዚኣ እታ ልክዕ ከምታ ብስደት ክወድቕ የብለይን ኢለ ዕድላት ዝርኢ ዘለኹ በዚኣ እውን ከም ኣቦሲ እንታዮም እቶም ዕድላት ኢለ ንዕኦም ኣብ ምርኣይ ወይ ኣብ ምትኳር ግዜ ኣብ ምሕላፍ ይርከብ ኣለኹ ክብል ይደሊ ማለት እዩ ቴንክ ዩ ወዳዓሊና ኣብ ኣኸልና ንእሽተይ ምምላእ ክትምላእ ኣለይ ማለት እዩ ንኣብነት መምህር ነርካ ነቲ ናይ መምህር ዕድላት ካኒ ቀፂልካ ረኺብካ ትሰርሕ ኣለኻ ማለት እዩ እቲ ዕድል ናይ ኣቦ ኣቲኻ ድኻ ወላት ናይ መምህርና ክትዕብዮ ይኹንሲ ገና ኣይረኽብካ መምህርና ጣዕዳ ረኺብካ ወላስ ናይ ኣተየ ግን ተቕበልካ ኢኻ ውፅኢቱ ሲ ደቀይ ሕጂት ዝኸዶ ዘለኹ ፃዕሪ ጃስት ገና ውፅኢቱ ሲ ደቅኻ ምስ ዓበዩ ክንዲሰብ ምስ ኣኸሉ ኢኻ ትሪኦ ኣበይናይ ከይዶም ምክንያቱ ደቅና ሲ ውፅኢትና እዮም ፅባሕ ንጎ ውፅኢት ናይ ወለዲ እዮም እቶም ፅባሕ ንጎ ዓበይቲ ምስ ኮኑ እንሪኦ ፍርያት ሲ ናይቶም ስድራ ኣተዓባብያ ገለ ዝምርኮስ እዩ ዝብል ማለት ካልእ ተወሳኺ ፋክተርስ ኣለዎ እዮም ምናልባት ሕብረተሰብ ሕጊ ስርዓት ኣገባብ ገለ ናይቲ ዓዲ ዝተፈላለየ ግን ብሓፈሻ ግን ቤዚካሊ ናይ ኣቦን ናይ ኣደን ውፅኢት እዩ ትቆልዓ ማለት እዩ ስለዚ ኣብ ውፅኢት ገና ወዲ 18 ዓመት ቆልዓ ይብፃኹም ግንዚ ከም ኣቦሲ ጀሚረ ኣለኹ እቲ ፕሮሰስ ግን ውፅኢቱ ከዓ ገና ፅባሕ ንጎ ዝረኣዩ ዝኸውን ማለት እዩ ስለዚ ካልእ ክኸውን ክእል እዩ
مالتي ماتسي كم ولاد تكون تخل هان صباحي توص ترينا مالتي you are not sure أنا زخود أزولهم باهي بلن له حزك إن شاء الله كنت حنانق بس تمسك زي اللي غلط باهي بلن له as a person I am sure أبوي لازم حسب that's it great جد كوني جد سيلاتني نساء دليل صنيحة تا نات كام تأمان مالتي انتاي كفترخل دحاني مالتي عجناب عديتات كن كيدنا بمرعات أب كجمري نسخون قلعة خمزلكي وي كم مع التحضار مخانكي إخي قليزك مالتي ولا ذي راح ديخي وي أدى أخلكي إخي مالتي انتاي خفل الليو أدخي أب مرعوي أب دك أب حبرة السبا هاجر أب كله مالتي منيا عدلك بكين مرعت أب اوكي يا عاد خوين ازبل بيرفكت عدن مخان كاني ابتمرتي يركب علىه مالتي سي بصنحكا مسخا انو حفنا نركب وي اندالنا نركب سبات سلازخنا عاد خوين ازبلولو دزتامامنولو انتلي خاني حدا غزار سيكعب خمزلني ازام ولادي كمي كم زعبي تجاني غيفلتني انا كم يعب رايز حسب كل جزيه مالتي كلايك اقول جزيه كمزي جيب اب غير ان تمرتي وين فلتاتي كل جزيه ايده يذهب فلت علني بحالتي مالتي بحسب زمصن كل جزيه يسمع يردا نخردا يبل مالتي ስለዚህ ትደዘው ብሎ ብናተያ ተሐሳስብ አንድ ሀቆይኑ አደዘ ብለካ በቃ ሁሉ ጊዜ ገዛ ርስኻ ክልውጥ ከም ትኽእል ገዛ ርስኻ ክልውጥ ከም ዘለካ ማለት እዩ ገዛ ርስና ዝለወጥና ያኻኒ ኣብ ውላድና ከም ዝርአ ከም ሪዛልት ኮይኑ ኣብ ደቅና ክርአ ከም ዝኽእል ከዓ 100% ይኣምን እየ ማለት እዩ ስለዚ ኣደ ኣብ መስርሕ ዝርከብ ኣደ ማለት እዩ ምናልባት ኣባሃህላ ናይ ሕብረተሰብና ጥራሕ ክኸውን ክእል እዩ ኣደና ኣገዲፋን ውልዳ ያትብል ኣነ ደቀይ እንታይ ከም ዝማሩ ከመይ ከም ዝኾኑ ኣይጭነቕኒ ኣነ ናተይ ዕቤቴ ማተይሲ ዘገድሰኒ ክትብል ፀኒሕኺ ነብሰ ፍትወት ኣይኮነን ዶ እንታይ ንስኺ ጥራሕ ክትዓብዪ ንሱ ወይ እታ ትውላድ በዓል ፍልጥ እንታይ ከመያ እዚኣ ሓንቲ ደስ ከምኡ ትገብር ድያ ወድኺ ይኮነን ወይ ውላድኪ ይኮነን ክዓቢ ዘለዎ ብፍልጠት ቅድመኺ ኖ ቅድመይ ፍጹም ክዓቢ ዘይክእልካ ምክንያቱ ቅድመይ እንድሕር ክዕብዮ ፈቲነ أنا زي قبل كويس مهرو مالتي نتقلع وي أنا زي نبرو نابرأ كمهرو سبقا نزفلوطو يمهر نستردو أي نبر فلازي اتفلتت أبردي تكورو بس لازي تسعري دما زمهار مالتي أبردي مسوردة أبقبر خوردي أبقبر مسوردة أودي إيزي نهاندل نخقوبرو مالتي سلازي دما تمرت زفوتون ولا داي لعلي سلازو قريخا قزار سيك مهر بالمالتي Great ترى إذا حافظ الله نفيت مسي جريت ولا حتى تملا زي بالله مالتي كشجرك حسيبه مو تشجركن رديتها تورتيعنا الله بيتي نال بدي حتى تناكن مرتا يا ادق العاي اد حدق العاي ودربات عملت هصانا لوني حسبكم سامع حجون ናይ مرتا ايديها بتعمل صبو بتعمل لعلت انا قلت صوت خلصين قلت كلي يا أنا ديلي إذا حسب كمد مخاني عد perfect ديلي حسب نيره كم مش عارف قول عخي مزخله بس حوان مس محاذوتك على كله هو يد ما مزخونه هو كله نوع قول عهم زخوني ولون قول عهم زخون على نمتى كم زي جبركن نمتى كم زي جبركن بحال السبعين نيره دحر الدمس كون كوخاتي challenges نا يدم مخان رأيو ስለዚህ كمد مخاني like perfect دني رخون خليه فجي perfect دي كونكو perfect عدد دي كون وينداون يحممني يمهر سلازلهو كل جزء نفسي كم هرد دليل نمنتاي قلعت بتفطرهم manipulative زهنا بحري لو كل جزء خم هرد دليل ودي لعلي انت خيدو السوق كشك عنه ويدما نتدخمتات كتكمل لخفتني ስለዚህ ቅድሚ ወደይ ነገራት መምሃሩ ኣነ ከም መሃሩ ማለኒ ኢለ ዝሓስብ ምስ ምረታባ ብዚኣ እሳማማዕ ምሳኺ ኩላ ግዜ ኣደን ወላድንፈላለዩ ኩሉ ሰብ ዝበዝሕ ግዜ ኣይተሓዝለ ኣዋልድ ባይ ዲፎልት ኣዴታት ንኸውን ኢና ውሑዳት ገዲፍካ
كمية حلفنتها بخاص ده زد ربع ممجاب كم ممجاب جميرو كم ممجاب جميرو تيكير مقبار جميرو مثل أبو جميرو كل نقدر ولا خبو ولا جميرو عدن دخون كأ خاتمت تسيستم سي بك أنا بدنت ندا ولا عملت نتس أنا بدنت ندا دفع إيزا توكا حنت ولادي تقومي تقبرنيها أي تسرحنا مقبي حلفنتها تشكمنيها عدت راح تشكم قدي فاتت خيد مالدي نو ولا تولادي سي بزيك دي أبو قوان نسيت خون كله تولادي ولا أنا بدنت إنها تترجع وتتخيل أبدنت كيف توت ولادي إنها تكون قوان نسيت يخبري بس حيوان كي مسيلك تقول عام ساي كونكت زخون مجمع تخدم تقول لها مستقول عقوانو تيخا اتن عدمن دا وسخه مسخذ له مقرراب اندا بصحي خملسكات امونغو تتصانن امونغو هان دلو ነገር ኮኔክሽን እንዳ በርታው ትኸይ ከባብ ዓመት ዝነበረ ከፍቅር ምስ ውላድካ ብክልተ ዓመት ክኾን ከሎ ዝያዳ በልጥ ሰለስተ ዓመት ክኾን ከሎ ዝያዳ በልጥ ከመይ እቲ ዝያዳ ምስኡ ትኸውን ኢኻ ባህሪኡ ዝያዳ ከተፅንዖ ኢኻ እንታይ ይደሊ ዝያዳ ትፈልጦ ኢኻ እንታይ ኮይኑ ይበክሎ ዝያዳ ትበፅሕ ሕጂ ኢላ ከምዚ ምስኣት እዚ ዓብይ ውላዳ ወይ ድማ ካልእ ናይ ተፈጥሮ ነገር ኮይኑዋ ንኻልእ ነገር ተዘይተቃሊዕ ጓል ኣንስተይቲ በቃ ኣደን ክትከውን ሲቲ ኣፈጣጥራ ወላ ኣደን ክትከውን ዝድርሕ ናይ ጓል ኣንስተይቲ ማለት እዩ ግርም ሕጂ ዝበዝሓ ደቂ ኣንስትዮ ኣዴታት የለ እዩ ዝሓስብ ኣነ ከማኒ ኣዴታትን ኣቦታትን ዝኾና እውን ኣለዋ መስለኒ ምሽቶ ክልቲኡ ዝኾና እወ ዝሓለፈ እዋን ኣብ ስራሕና የንብብ ነይረ ግዜ ሓደ መዓልቲ ግዜ ገይረ ክንበኣስና እምበር ከፍ ይበንሎ ስትብሎ ዘለኹም ከፍ ይበንሎ ቴንኪዩ ዝኾነ እቲ ግዜ ነዊሕ ይዘኩም እየ እንዳቐረበ ይቐርብ ስለ ዘሎ መጀመርያ ሓንቲ ንእሽተይ መልእኽቲ ኣለኒ ንኹላትክን ወለዲ ኣዴታት ማለት እዩ ስለዚ በዛ ኣጋጣሚ ሓደ ቆልዓ ገና ከይተወልደ ኤነርጂ ናይት ድዩ ኣተሓሳስባ ናይት ድዩ ይሓልፎ እዩ ገና ከይተወልደ ዝንበብ መፅሓፍቲ ይሰምዖ ትሰምዖ እያ ገና ከይተወልደ ዝርአ ፊልም ዝብላዕ መግቢ ዝሰሓቕ ፀወታ ይሓልፎ እዩ ስለዚ ኣብ ሕርሳ ይኹን ኣብ ዕድላት ናይቲ ዝውለድ ቆልዓ ወይ ትውለድ ቆልዓ ዓብይ ዕድል እዩ ዘለዎ ማለት እዩ ናይ ምንባብ ባህሊ ዘለዎ ናይ ስርዓት ባህሊ ዘለዎ ይሓልፎ እዩ እሞ ስለዚ ትሪኦ ባህሊ ትበልዖ መግቢ ዝያዳ ክትጥንቀቃሉ ይሓልፍ እዩ መልእኽቲ ኣለዎ እቲ ምንባብ ዝበሃል ሸውሃት ናይ ምንባብ ከዓ ገና ካብ ጥንስቲ ነብሰ ፀር ከለኽን ክትጅምርኦ ይላቦ ማለት እዩ ሕጂ ሕፅር ኣቢልኩም ንኩላትኩም ክምለሰኩም እየ ኣብ ቆልዓ ዋዕዋዕ ኣቢልኩማ ኩላትኩም ወላ ኣዴታት ወላ ኣቦታት ማለት እዩ ሰብኣይ ንሰበይቱ መን እዩ ንሕብረተሰቡ ኣይተንከፍኩሞን ማለት እዩ ድሓን ናይ ሕብረተሰብ ይትረፍ መን እዩ ሰብኣይ ንመርዓቱ ብዙሓት ኣንስቲ ህረማ ኣለዋ ሕጂ ክሕረዳው ንርኢ ኣለና ትዛረብዎ ዘለኹም ጥዑም እዩ ግን ጥዑም ንርኢ ኣለናን ማለት እዩ መን እዩ ሰብኣይ ኣብ ልዕሊ መርዓቱስ መን እዩ እስኪ ሕፅር ኣቢልካ ግለፀለይ ታድሽ ክመፆም እየ ነዞም ኣሳብኡት ናብ ኣዴታት ከዓ ድሓር ንኸይድ ማለት እዩ ግዜ ኣለካ ከቢዳ ኣለትኒ ቅልጥፍ ሓፂር ጌርካ ማለት እዩ ንመርዓቱ ጥራሕ ማለት እዩ ዘሕፅር ዳ ተሓተና ዘላ እወ ብዝኾነ ዝተሓዝ እንድዩ ግን ሰብኣይ ክኸውን መጀመርያ ነብሱ ረኺቡ እዩ ሰብኣይ ክኸውን ዘለዎ ሰብኣይ ናይ ብሓቂ እንተኮይኑ ነታ ሰበይቱ ናይ ብሓቂ ሰብኣይ ክኸውን ወይ እታ ሰበይቱ እንከውን በልፃሩ ማለት ስለዚ እቲ ሰብኣይ ዝበሃል ሙሉእ ሓላፍነት ዝወስድ ክኾን ኣሎ መጀመርያ ሙሉእ ሓላፍነት ክወስድ ኣለዎ ኣብቲ ገፁ ማለት እዩ ከፍቅረ ኩሉ ፍቅሪ ድዩ ሓደ ድ ኩሉ ከርኡ ኣለዎ እቲ ናይ ብሓቂ ሰብኣይ ንብሎ ማለት እታ ሰበይቲ ከዓ ከምኡ ልክዕ ሓላፍነታ ወሲዳ ንሳ እውን ንዑ እንዳኽበረት ኮታ ክልቲኦም ብሓባር ሓላፍነት ወሲዶም ከም ሰብኣይን ሰበይትን ክነብሩ ከሉ እዮም ግን እዚ ሎዲ እንተይልካ ሕጂ ኣብ ቀፃሊ ብዙሕ ክንኣትዎ ንኽእል ኢና ግን ናይ ብሓቂ ሰብኣይን ሰበይትን በዚ ሕጂ ንመሃሮ ዘለና ኣለዎ ድዮም ኣምፅእ እንተንብል እንዳይ ብዙሕ ሕቶታት ማእተና ምክንያቱ ምስቲ ኣቦን ኣደን ክንገልፆ ፀናሕና እንድዩ ስለዚ ናብኡ ደረጃ ንኸይድ ኣለና ወይ መረዳእታ ንወስድ ኣለና ክንብል ንኽእል ኢና ክኾነ ዘለዎ ግን ከምቲ ኩሉ ኣቐዲሞ ክበሃል ፀንሐ ካብቲ ርእሰ ረኽበት ጀሚሩ እዩ ሽዑ ሰብ ስለ ዝኾነ ዋላ ኣብ ሓዳር ድዩ ኣብ ካልዲ ኩሉ ብርእስኻ ምርካብያ ትጅምሩ እሞ ርእሱ ዝረኸበ እንተኮይኑ ሰብኣይ ክኸውን ንኽእል እዩ ርእሳ ዝረኸበት እንተኮይና ናይ ባሓቂ ከዓ ሰበይቲ ክትከውን ትኽእል እያ በዚአን ሓፃር ጥራይ
بذات الحنت دا حراي ثانك يو تادش حقوش انا بخاف مصيه ابو نسبيتو مني حتر ابلكا كمي يكون زلو يا أبو نسبيتو كاليت إيديز برانه ناد بحنتي إلك تتابعي تخلينا كاليت أنت دهلت كنت تتابعيها لك بخلت إلك بحنتي إلك السرح يتخلينا بخلت إلك السرح سلازي تحاجيسكا تحنتي يماني تحدث سجام يكونك تحاجيسكا كتسرحن كتمعبرنا لك إلى زمن أنت بو جلس أتاني راه من شو يا بيتسي فلاي أد دكتور أد خينا يخول يعني دكتوراتي ما بخينا مزيك كله يعني برجع أنا هون يسام على من أربعة زي أبانا مالتي أبزحنا حبرة التاريخ من أربعة التعبير يا سيدنا هاي كانوا كينو سلازمات نسون أبو قصكيس ناس لذا عادنا نسون سري سوس لذا أبانا نسون يعمل لنا الله إلى يزبل إن شاء الله كم يزبل بخوو إيقاتي مش على رأس رخبة معبيا قلعة جلزبل تمرتي تماهرنا تخفيدوس تماهرنا لوس بس عامنا أنزار ولو ألنا مالتي جلس واس معبيا قلعة على تمرت الكلا معبيا قلعة على منتهي مهتمار اللي خول عم معبيا تمرت الليز ولا سواتل أجزين مع الحالتي حزني هذه مثلا سئلي مالتي سلازس بحنسب عليها بحنسب إن شاء الله تخذ لك هذا تبيج بقى توي نعمل جمر تمرتسي كبر سرخبة معبيا قول مريح الناس يجمر نسيت تتمهير كها بحنسب بخلت إيدك سبعين سبعين كان كها دخس كسكا دكخن تمقارة هيوة الناس تمقار كانت تنبري لإيبل مالتي حرة ثانك يو حقوشة ودع علي نبخا مالتي منيو أبو نمرعاتو مالتي بس أقعد أمخاني كلاتهم نسو حزم كوديهم زم تخطاتلتنا مالتي تحطو ምናልባት ከምዚ ኢንዲቪጁዋሊ ገለ ክኸውንን ጀነራል ክኸውን ይፈላለ እዩ ክኸውን ኣለዎ ዝበሃልን እቲ ሪያሊቲ ክኸውን ዝግብኦን እቲ ዘለናየን ከዓ በበይኑ ስለ ዝኸውን ሓደ ሓደ ግዜ ምናልባት ክብል ይብል እዩ ኖርማሊ ግን ኣነ ሰብኣይ ንሰበይቱ እቲ ምሻሎ እንታይ ክኸውን ኣለዎ እንዲት ትሕዝቶ ምናልባት ከምዚ ቅድመይ ክገልፅዎ ዝፀንሑ ብፍላይ ታዲሽ ክገልፅ ፀኒሑ ነብሱ ክረክብ ኣለዎ ሰብኣይ ኣቐዲሙ ይብል ኣሎ እቲ ዝዓበየ ዓወት ንሱ እዩ እሱ ክኸውን ክሳብ ዘይከኣለ ወይ እውን ከምቲ ኩልና ንነብሮ ማለት እዩ ኣብ ንነብሮ ዘለና ግዜ ግን ሰብኣይ ንሰበይቱ ፍቕሪ ክኾነላ ተመራፂ ይብል ምክንያቱ ኣብ ፍቕሪ ክልተ ነገር የለን ማለት ኣብ ፍቕሪ ሓልዮት እዩ ዘሎ ምትሕልላይ እዩ ዘሎ ምርድዳእ እዩ ዘሎ ፍቕሪ እንተይልካስ ፍቕሪ ጥራይ ካልእ ነገር ተወሳኺ የብሉን ማለት ስለዚ ሰብኣይ ንሰበይቱ ፍቕሪ ክኾነላ ዘለዎ ፍቕሪ ከዓ ናይ በዓልቲ ቤት ፍቕሪ ከም ሰባት ንኩሉ ሰብ ከነፍቅሮ ግዴታና እዩ ግን ናይ ሰብኣይን ሰበይትን ፍቕሪ ከዓ ብኡ መጠን ከም በዓልቲ ቤቱ ፍቕሪ ክኾነላ እዩ ዝግባእ ዝብል እሙንቶ ኣለኒ ማለት እዩ ኣነ ከምኡ ክኸውን እየ ዝደልን ሰበይተይ ብርግፅ ከዓ ከምኡ እየ ኢለ እየ ዝኣምን ሰበይተይ ምናልባት ንሳተ ትምልሶ ዝያዳ ደስ ምበለ ብኣንፃሩ ክኸውን ነይርዎ ትሕቶ ግን ኣነ ፍቕሪ ክኾነላ እየ ዝደልን ሰበይተይ ብሓፈሻ ብሕፅር ዝበለ ማለት እዩ ثانك يو ودع علينا بزي قدس كنت بزي قدس فقرة كون تدلي بلس حاول شاخة خليت إيدي كاليت إيد كون يزدلي نساون كون مالتي رئيس هار خيب كاو حلاف نتك الشكب كتكل على كالكا تدش مرعات أب حفتنا خي أد ني سوايا منع مالتي قدن نسخي والقاوت راح زي كونس حنت الدم مالتي نقول علكم أيهم عدن سواء التمهاريت يا مالتي بتعني expecting قبروي نفكرون تهلي سي بقى مهرنا وينو نحنا قاتمهارو أكتي وين نحن مهاري دسبل مالتي هجي كم advice كوازد اللي انت وين خا نفسه كفابو
ኣብ ፍልጠት ክጋፈጥ ክኽእል ኣለዎ ባህሊት እየ ምክንያቱ ኤክስፔክት ንገብሮ ኩሉ ግዜ ብዝኾነ ይኹን ፍልጠት ከምዚ ውላድ ምስ ወለድካዮ ኣቦና ዲን ጥራይ ዝፈልጡ ብዛ ምድሪ ድመልስሎ ኩሉ እምነት ኣብኡ በቃ ንባባስካ ክሓቶ ቅድም ገለ ብለካ ወይ ንማማስካ ክሓታ ብል ትፅቢታቱ ሲ ኣብ ኣቦና ወዲን እዩ በቃ ትራስት ኣብል ከምዚ እምነት ዘለዎ እምንቶ ዘለዎ ኣብዚ ከደ ከይዱ ሹዕ ባባ እንዲ ከምዚ ኢለኒ ገለኢሉ ዋላ ነቲ ሓቂ ናይ ደገ ሓሶት ኮይኑ እዩ ዝረኣዮ ሕጂ ከምኡ እዩ ፍልጠት ከዓኒ ኣብ ገዛእ ሰብኣይና እንድሕር ረኺብናዮ ናይ ካልእ ፍልጠት ኮይና ይስማዓናኒ ማለተይ ኩሉ ግዜ ካብኡ ኢና ንፅበ ሕጂ በዚ ኣጋጣሚ ክብሎ ተደልቲ ኮይኑ ኣብ ፍልጠት ንምዕራር ሲ ኩሉ ግዜ ክርከብ ኣለዎ ባህሊት እየ ስለዚ ኣነ ተምሃሪት እየ ውላዱ ከዓ ከም ውላዱ ኮይነ ከዓ ኢንጆይ ክገብሮ በቃ ደስ ብለኒ ማለት እዩ ኣነ ዝገብሮ ተሊ ከዓኒ ኣኽብሮት ከኽብሮ በቃ ከኽብሮ ከዓ ደስ እዩ ዝብለኒ ወላዲኻ ከም ተኽብሮ ከኽብሮ ነገር ግን ብፍልጠትን በዝን በቃ በዚ ኣይና ንጋጮ ብዙሕ ግዜ ኣብ ደቂ ኣንስትዮስ ሰብኣይና ፈላጥ ፍልጠት ሃራፊ ክምዕደና ኩሉ ግዜ ሚስቴክ ዝገበርናዮ ከረዳእና ክምዕደና ነቲ ነገር እኹል ፍልጠት ሃልይዎ ዋላ ንእሽተይ ይኹን ከማነይ ክህበና ካብ ጌጋ ክህበና ከዓ እዚኣስ ኣይበፃሕኳን እስከ ክሪአ ጌጋ ፍልጠት ከይሕልፈልኪ እንዳበለ ብልኡ ምላሽ ዝኸይድ ዓይነት ሰብ ንሕና ከዓ በቃ ናተይ ከዓ ከምዛ ዝብለካ ኣኽብሮትን ተምሃሪቱን ውላድን ክኸውን ደስ ቴንክ ደስ ብለካ ግን ከም ኣቦ ከም ሰብኣይ ክትገብሮ ከዓ መምህር ክትከውን ብዙሕ ስራሕ ኣለታ ሓላፍነት ይብክና ብጣዕሚ ዝናኣት ምሸት ኣምሲኹም ምናልባት ምስቲ ዝሓሰብናዮ ክበሃል ዝግብኦ ምስቲ ስደትን ዕድላቱን ዝኾነ ክብሎ ዝግባኣኒ ወይ ድማ ክትብልዎ ዝግባኣኩም ዝኸተርክኹም ገለ እንተሎ ሓንቲ ደቂቕ ዕድል ክበኩም እሞ ብኡ ክንዛዝም ንብሎ ማዓንቲ ማለት እዩ በቲ ዝሃብኩምኒ መልሲ ኣዝዩ ማለተይሲ ክፍጥር ሓይኹም ኣቢልኩሞ ዘለኹም ብዙሕ ዲቤት ክትገብረሉ ትኽእል ሓሳባትን ቃላትን ከማውዲኩም ግን ፀበብ ክብል ስለ ዘለዎ ወላ እውን ክትዕርፉ ስለ ዘለኩም ስለዚ ዝኾነ መዕፀዊ ክበሃል ዝግብኦ ሰኣን ትኩር ዝኾነ ኣካይዳ ወይ ሰኣን ግንዛቤ ዝሰሓትክዎ ኣሎ እንተዳ ኮይኑ ምስቲ ናይቲ ዕለትና ኣርእስቲ ዝኸይድ ክትብልዎ ዝግባኣኩም ገለ ዕድል ክበኩም ናባኹም ማለት እዩ ወዲ ዓለ ክጅምሩ ኢኻ ኩላትኩም ዝኾነ ማለት እዩ ኦኬ ፀገም የለን ያ ቴንኪዩ ኣቃቢና ምናልባት ኣነ ክብላ ዝደሊ ኣብታ ናይ ስደትን ዕድላቱን ዝበልና ነታ ዕድላት ንምጥማት ኣዝያ ጠቃሚት እያ ንብላ ነገር ወይ ኢላ ዝሓስባ እንታይ እዩ ትፅቢት ምውጋድ ተመራፂ ኮይኑ ይስማዓኒ ምናልባት ንሕና ኣብዚ ሰልፍ ዲስካቨሪ ከም ተምሃርናዮ መጠን ቀልጢፉ ይርዳእና ይንኣና ክሳብ ክንደይ ግን ትፅቢት ዋላ እውን ካብ ሰብኣይካ ካብ ሰበይትካ ገለ ክትፅበዮ ዘይብልካ ጉዳይ ምዃኑ ኢና ብዕቱብ ተማሂርናዮ ማለት እዩ ሕጂ ኣብዚ ስደት ከዓ እንታይ ክብል ዝደሊ እቲ ዝያዳ ክውገድ ኣለዎ ኢለ ዝኣምን እንታይ እዩ ትፅቢት ምግባር እዩ ትፅቢት ምግባር ክንብል ከለና ምናልባት ኣብቲ ዝኣተኻዮ ሃገር እሶም እቲ መንግስቲ ገለ ዘይሓገዘካ ገለ ዕድል ዘይፈጠረልካ ገለ ክስታይ ዘይገበረልካ ዝብል ብዝተፈላለየ መንገዲ ዘጋጥመና ሽግራት ክህሉ ይኽእል እዩ ስለዚ ቶታሊ እቲ ምፅባይ ዝበሃል ነገር ከነወግዶ እንተኽኢልና ግን ዝያዳ ኣብ ክንዲ ኣይተሰርሐለይን ከምዛ ኣይተገብረለይን ከምዛ ኣየጋጠመን ከምዚ ኮነን እንዳበልና ኣብቶም ኔጌቲቭ ዝኾኑ ነገራት ኤነርጂ ካብ ንውድእ ኣብቶም ዘለዎ ዕድላት ከነተኩር ትሕግዘና እያ ዝብል እምንቶ ኣለኒ ማለት ስለዚ ብዝያዳ ኣብ ነብስና ዳ እምበር ኣብ ካልኦት ትፅቢት ከይገበርና ዝያዳ ፃዕሪ እንተጌርና ብርግፅ ከምቲ ዝበልናዮ ዋላ እኳ ስደት መኽሰብ ኣይኹን ዋላ እኳ ፈቲና ኣይንሰደድ ግን ኣብ ስደት ክንረኽቦም ንኽእል ዕድላት ወይ ከዓ ክረኣይና ዝግብኦም ዝተፈላለዩ ዕድላት ከም ዘለዎ መጠን ንዕኦም ብግቡእ ተጠቂምና ዝያዳ ክንዓብን ክንዕንብብን ክምሕፀን ይደሊ ማለት እዩ ስለዚ ስለተሰደድና ጥራይ ኖ ስደት በቃ ስደት እዩ ስደት ስዲ እዩ እንዳበልና ኔጌቲቭ ዝኾነ ኤነርጂ እንዳተጠቀምና ነብስና ክነወድቕ የብልናን ዝብል
ومن طلعني سلازي بزيادة كلاتنا نتوم زلو بدلات كاب ما نمسك كي كتصبنا كنت كمالهم علنا يزبل مالتي ثانك يو يغني لي نقول لكم ابز غزا مسانا زمسكم كا مستانا يقرب مالتي ثانك يو صالح علي ممر صالح علي خاب سودن يغني لنا حوشة ويتردش اوكي ثانك يو رويد مالتي عدلات بسدت زبل بزح عندي هاخد زارب ولا دخل حتى رابيلنا كان سلاسة زاربنا له هاي مش عارف وش خلوا رايكيلن جن عندي already تسدت سي ناس سدت عدلات تينا نقول زلنا مسئنا لنا بزح بدوهات كله يقيلي جن سلاز مسأنا يو بتخوري بتينا سدت مخنيث كيرنا أكندنا مستمسالنا بنيجاتيف ነገራትን ነድህብ ኣብቲ ፅቡቅ ነገር ኣድሂብና እቲ ክንረክቦ ንኽእል ክንረብሓሉ ንኽእል ትምህርቲ ሎምሲ ሰላ እቲ ፕላትፎርም ናይ ዝረኺብናዮ ዘለና ኣብ ኒዮም ዘሎ ኸማን ብቋንቋ ጌርካ ክትመሃር ትኽእል ኢኻ እሱ ስለ ዝረኸብና ሰልፍ ዲስካቨሪ ተማሂርና ኣብ ኣና ኢንተርናሽናል ትሬኒንግ ሰንተር ማለት እዩ ስለዚ ወላ ቋንቋ ከቢድኒ ኢልካ ኣብቲ ትነብሮ ዓዲ እንተደኣ ተስፋ ትቆርፅ ሃሊኻ ኾንካሲ ሓደ እቲ መሰረት ዝበሃል እቲ ርእሰ ርኽበት በዓል ሓዳር ትኾንካ ከዓ እቲ መዕበያ ቆልዑት ዝብል ወላ በዓል ሓዳር ተዘይኮንካሲ መደብ እንተደኣ ሃሊካ ኮይኑ ቅድሚ መደብ ቅድሚ ምርዓብካ እውን ክትመሃሮ ሓጋዚ እዩ ምክንያቱ ኣቦ እንታይ ትርጉሙ እንታይ ክኸውን ኣለዎ እንታይ ግቡኡ ፈሊጥካሲ ሓዳር ክትኣትው እውን ተመራፂ ማለት እዩ ምሻሎ ወሪድና አንተ ወጣይስካዮ እቲ ናይ ሞት ናይ ገለ ናይ ምትሕራድ ዝብሎ ዘሎ ዝበሃል ሓደ እቲ ቤዝ ዝበሃል ከምዚስታቲ ስለዝጎደለና ኢለ ኣነ ዝግምት ምሻሎ ንሱ ስለዝጎደለና ናይ ኣውታት ሰብ ንዋዳእ ዘለና ማለት ስለዚ ኩሉ ሰብ ወላ ካልእ ቋንቋ ተማሂረ ከምዚ ገይረ ካብ ክመሃር ግዜ ክወስደኒ እዩ ወላ እንተበለሲ ብቋንቋ ከዓ ከምዚ ዓይነት ትምህርትታት ስለ ዘሎ ደሊና ድዩ ወላ ሓቲትና ድዩ ክንመሃሮ እሞ ተማሂርና ከዓ ንደቅና ንሕብረተሰብና ክንጠቅም ቀዳምነት ንነብስና ድሕሪኡ ከዓ ንሕብረተሰብና ንደቅና ክንከውን ዝላቦ ስለዝሓኩምኒ ዕድል ኣዝየ የመስግን ሓጎስ ተስፋይ ካብ ሽወደን ቀኒልና ብሉፅ ሓሳብ ብሉፅ ኣቦ ታድሽ يعنيلي أنا ون تي زلوا عدلات كنت قملو في الحمد حج زوم نري لنا نسون تصبح كنت قملو وهنا توزع هذا عدلي عسدة رخيب نازلنا ولا تبوت أنا نهلو عين رخبنا يسلدي نازل عدل بتصبح كنت قمل لحدك كان نايت مهارة اللي بخلونا إذا تراين مجلس أنتي عبد ما مهارة نري لنا صالح ممهري طبيب ممهري آخرت ما مهارنهم قلتها مهارة إمكان سلازو كلاتنا ودسب كساب العالم زلو تمهارة يمالك كاب تمهيرة ودي أزبل تيلو أين برني زلو ولا تزحل الدرجة يبصح ودي أنتيلو دكتور كويني ودي بروفيسور كويني ودي أنتيلو السبز شعطات أو يلو منبر مالك أجي خابت المهارة انتاي ودسب كساب زلو بزعالم كم مهارة له مغنات في القطع وداني إذا صبت عبنا كويناتنا لا عبزون مهاران سلازلو تمهارو لهم مالك عندنا تزخون تزمت على ممهريو أي مهارني مش دوك كوين مش كالو كوين إذا حديتي عبي نجر كسبنا زلنا بجبرهاتهم سمعنا يكونوا ثم نسياتنا إذا عبي تسفى خونه مقدم سلازي إذا أنت الأريوم مهارن كم مهارو خفي لهم مش كالو الأريوم لكان عنون أو شيء علني يلهم كل حلو يقولهم إذا أنا بحكي زم حلالفنا تمن سينان كمون نبتم دكنا نم حلالفوا عينت كوين يرداني كان تمرتون تراي بتمرت مهارة يكونا مسب صبوا نجر يعني الكونت مهارة حجين مهارة لنا ننابه بعدنا مرج كلاتهم سمعنا خنسمحكم سمعنا عنون سمعنا لهم سلازم ننابه بعدنا مرج سلازم مسك ترى كلها كوفي كم مسك سمع أخوين كم مرج لازم بزحتو انت اي خن الزارب تراي نسعر سلازلنا الثبات خني لنا هنسمعهم كانن بوبم انت خيلنا ابزخونه هنصابه تمتخيت كتام كابسب مهار تخليهم اتوم كمزين الرخب زلنا باون تاو مالت على تاو غريكنا كل زي
ብኣወንታ እቲ ኣሉታዊ ነገር ገዲፍካ ማለት እዩ ንድሕሪ ሽግርካ እንተ ደኣ ክትፅብፅብ ኮንካ ኣብኡ ኢኻ ተኣሲርካ ትነብር እዩ ዝብል ኣኪለ ስለዚ ካብኡ ገዲፍካ ንዑ ገዲፍካ ንስኻ ሎሚ ኣለኻ ኣብ ሎሚ ግን ንፅባሕ ከመይ ጌርካ ፅቡቅ ነገር ትሰርሕ እዚ ኣይና ዝያዳ ትምህርቲ ዝድፋኣሉ ዘሎ ሽግራት ነይሩና ድዩ እወ ግን እንተዘኪርናዮ ንሱ መፍትሒና ኣይኮነን ኣብዚ ኣለኹ ኣነ እዚ ኣለና ስለዚ ሎሚ ንፅባሕ ከመይ ጌርና ፅቡቅ ነገር ንገብር እዚኦም ክውስኽ ደሊ ኣብቲ ዝተባህለ ዕቋበ ቴንኪዩ ታድሽ ሓደ ኣብነት ኣርኣያ ናይ ቦታት ማለት እዩ ኩሉ ግዜ ወትሪ ቆልዓ ማለት እዩ ዕድመኻ ብዙሕ እቲ መንፈስካ ናይ ትምህርቲ መንፈስካ ግን ዕንዳይ ማለት እዩ ነቲ ፍልጠት ኩሉ ግዜ ሕራይ እንዳበለ ዝነብር ብሉፅ ኣቦ ይቐኒየልና ታድሽ መርዓታብ ኣነ ከዓ ክብሎ ደልየ ዘለኹ ብዛዕባ ፍቓድ በቃ ሰብ ብገዛእ ፍቓዱ ፍልጠት ኣሕሊፉ ክህብ ደስ ዝብለኒ እዩ ኩሉ ሰብ ማለት እዩ ብፍላይ ከዓ መፃምድቲ ዘይረኸቡ ዘለው ዓብይ ዕድላት ምዃኑ ዝርዳእኒ ኣነ ብገዛ ርእሰይ ማለት እዩ ምክንያቱ ተማሂሮምን ተለዊጦምን እቲ ክኾንዎ ዝግብኦም እቲ ዝተዋሃቦም ተውሂቦ ፈሊጦም ገዛእ ርእሶም ዲስካቨር ገይሮም ርእሶም ፈሊጦም ክጅምርዎ ከለውስ ኣዝዩ ዝጠዓመ እዩ ዝኸውን ማለተይ እቲ ዘይ ከመይ ክንብሎ እቲ ውግእሲ ይቐልል ማለት እዩ ምግጫው ግድን ኣሎ እዩ ህይወት ግን ምግጫው መፍትሒኡ ትፈልጠሉ ውሕድ ምግጫው ኣዝዩ ደስታ ዝመልኦ ላይፍ ክነብሩ ደስታይ ስለ ዝኾነ ኩሉ ሰብ ንገዛእ ርእሱ ብፍቓዱ ኣሕሊፉ ንፍልጠት ክህብ ኣለዎ ባህሊት እየ ድሕሪ ደጊም ድንቁርና ፎ ኢልና በቃ ንፍልጠት ክንተግህ ደስ ይብለኒ ቴንኪዩ የቐኒየልና ብሉፃት ብድሕሪኹም ዝረብ ዋጋ የብሉን ገለ ካብቲ ዝበልኩሞ ብግብሪ ከርኢ ኢለ እዚ ብሽወደኒ ቋንቋ ትብል ነርኩም ንኣብነት ፌም ጎንገር መርሸለክ ኣበይም ተረዳእኽዎ ኣብ ስደት ተዘይመፅእ 5 ግዜ ዝያዳ ፍቕሪ እዩ ዝብል ዘሎ ክጥዕም ገለ እዩ ብሽወደን ማለት እዩ ንቆልዑ እዩ ኣተሓባብያ እዩ ማለት እዩ ከመይ ጌርካ ትመሃር በቃ ገለ ብሽወደን እዩ ማለት እዩ ፕራይስ ድዩ እቲ ስደት ዝበሃል ማሲ ቅልውላው ጥራሕ ድዩ ወይስ ዕድል ኣለዎ ዝብል ገለ ማለት እዩ እዚ መራሒ ብእንግሊዝ ዚኣኳ ኣብቲ መሪሕነት እውን ተንብዋኹም ገሊኹም መራሒ ብዘይ ኣርእስቲ ሊደር ዊዛውት ታይትል ማለት እዩ ሊደር ኦታን ቲትል እዚ ኩሉ ብሽወደን መሊኡ ገለ ካብቲ ኣብነት ናይቲ ዝበልኩም ዓንተ ወይ ምስክር ክኸውን ኢለ ማለት እዩ መዓት ዝኾነ መፅሓፍቲ በቲ እንተዘይተረዳእካ በቲ እንተዘይተረዳእካ በቲ ጌርካስ ባዕልኻ ኩሉ ግዜ ክትመሃር ክትነብር ዝሕግዝ እዩ ካብቲ ዝበልኩሞ ገለ ክብል ኢለ ስለዚ ኣዝኹም ብሉፃት ወላ ሓንቲ ቃላት ወይ ሓንቲ እኳ ክውስኽ ኣይክእልን ካብቲ ክትብልዎ ፅናሕኹም ይቐኒየልና ተኸታተልና ቁርብ ኣንዊሕ ሓቢልናልኩም ሓደ 13 ደቂቕ ዝኸውን ዝያዳ ማለት እዩ ምክንያቱ ኣክፍሕ ስለ ዘብሎ ብፍጥረተይ ምፅባብ ስለዘይክእሎ ስለዚ ይቐኒየልና ብስም ማህፀን ኣብዚ ምምፃእኹም ወይ ብተመሳሳሊ ወይ ብካልእ ትሕዝቶ ኣብዚ መፅእ ሓሙስ የራኽበና ቴንኪዩ ናባኻ ካሕልፋ ሰላም يغنيلنا عويد حونا يغنيلنا حواتنا يبحكي يعني كو كاب كومنت سيكشن دستو بالكومنتس اللي بصحفوا سي كدمي معصاونا كنبروم سلز قالوا خير تحلتي إلياس great to see you up here after long صالحة you are such a good person since ever got to know each other back in the days back home لكالو بلوصات حسابات كبلوصات سبات يغنيلنا ريدوان محمود جنات برها بتعم تصبق تمهلتي يغنيلنا بلست أدى ريدوان محمود نعهين هذه بلوص حسابات في أمه قد سلوا بلنا لومو تي كومنت صحيح زلو حتى عزتنا ككف لكم سلزلو خينا بحكي دستور مشاتينا مسنا أنا بدي أحكي كوينة بزح نجاري تماهير إخوات I think زمت زلو سامون كنقصل على النظر استزياء ናይ ብሓቂ ብዙሕ ንዛረበሉ ንኽእል ብፍላይ ኣብዚ ከም ዝተምሃርኩም መሲ ሕብረተሰብና ናይ ብሓቂ እቲ ርእሰ ርክበት እንድሕር ኣሎ እቲ ብሉፅ ሓዳር ብሉፅ ኣተዓባብያ ኮታስ ሂወትካ ምምራሕታ ዝዓበየት ነገር ከምታ ዝበልክያ መርዓት ሓፍቲ ሰበይቲ ቅሬታ ሽምኪ ከየብል ርእስኻ ነፍስኻ እንድሕር ማዕቢልካ ኢኻ ንውላድካ ምሁሮን ክትመርሖን ትኽእል እሞ ዓባይ ዘረባኺ ተዛሪብኪ تروح مشات تعزتنا زمت زلا حمس بخال سريع نراكب يغني لنا تروح ثانك يو ورغم مشات